ብቻ አንተ ብቻ የለህ ንገስ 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 አንተ ብቻ አንተ ብቻ የለህ ክብር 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 አንተ ብቻ አንተ ብቻ የለህ ክብር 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 አንተ ብቻ አንተ ብቻ አልመለስም ወደ ኋላ አልመለስም ወደ ኋላ من كويني أنس كبير بأخص الأمر غيبة صلاتي كفر دم جنشل الغوبي والتغريبة هاليلويا
عدغا يبارك تغور سمكا هاليلويا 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 نسبين يخبر هاليلويا هاليلويا እግዚአብሔር ይመስገን ይሁን እስኪ ደግምና በጭብጨባ በእልልታ ነዝጎይታ እዚህ ከነ ኸብሮይና እግዚአብሔር ይመስገን ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታዩ ከምተ ሁሉ ጊዜ ድማ ነገብሮ ራስና አድነና አቢልና ስለ ምድርና ስለ ህዝብና ስለ ሀገርና ድማ ክንጸልይና እግዚአብሔር ይመስገን ይሁን ጎይታ ይባረክ አምላክ ነህዝብና ክበጽህ እግዚአብሔር በምህረቱ ቀጥምተና ደግምና ንጸልይ እግዚአብሔር ይባረክ ሞት ከርተት ሽግር ስደት በኢየሱስ ክርስቶስ ስም ካምድርና ካብህዝብና ንዘላለም በኢየሱስ ክርስቶስ ስም ይነቀል እግዚአብሔር ግን አኽበጽሐና ድማ በወንጌል ክበጽሐና በኢየሱስ ክርስቶስ ስም ንጸልይ እግዚአብሔር ይመስገን ጎይታ በዛ ንጎዚያ ንምድርና ህሰብ በልዎ ኢየሱስ ጎይታዩ ድምጽና ነስም አብቀድም እግዚአብሔር ኢየሱስ ጎይታዩ እግዚአብሔር አምላኽና ብጻህ ንህዝብና ሃሌሉያ ቪዚት ግበራ ነሐገርና በኢየሱስ ክርስቶስ ስም ንከባቢ ሀገርና ወን በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር ምህረት ክገብር እግዚአብሔር ንኢትዮጵያ ምህረት ክገብር እግዚአብሔር ንትግራይ ምህረት ክገብር እግዚአብሔር በኢየሱስ ክርስቶስ ስም ንቀርና አፍሪካ በሽም ኢየሱስ ክርስቶስ ሃሌሉያ ምህረት ክገብር በኢየሱስ ስም ንለምን ነው ሃሌሉያ ክብርና አምላኽና ይሁን ወሲኽና ድማ ስለዛን ነብረላ ምድሪ ክንጽሊና ስለ ካናዳ እግዚአብሔር ይባረክ ዘሐለፈ ዛ ሰሙን ምርጫ ጌርናይና ተመርጻ ሐድሽ መንግስትሎ እግዚአብሔር በነገር ሁሉ ነመራህት ጠበብ ክብ ዛ ምድር ዚ አኽባረኻ አብታ ተሰዲድኩማ ተቀመጡላ ምድሪ በሰላም ክትነብሩ መታን ጸልዩ ስለታ ምድር ተባሂልናይና እግዚአብሔር ይባረክ ዛ ምድር ዚ አበ ኢየሱስ ክርስቶስ ስም ሰላማ ይብዛህ በረከታ ይብዛህ بشم ኢየሱስ ክርስቶስ ንካናዳ ንባረኻለና በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር ንመራህታ ባረኽ ጥበብ ምስተዋል በኢየሱስ ክርስቶስ ስም ሀብ ፍቃድካ እግዚአብሔር አቦይ ሐሳብካ አጀንዳኻ አብዛሐድሽ መንግስቲ በኢየሱስ ክርስቶስ ስም ይፈጸም ኩሉ ኽብሪ ኩሉ ምስጋና በኢየሱስ ስም ንአኻ ይሁን አሜን እግዚአብሔር ይመስገን ክብርና አምላኽና ይሁን ቋና ቤት እግዚአብሔር በሰላም በደሃን መጻኹም እግዚአብሔር ይባረክ ለመጀመሪያ ጊዜ ናቤት እግዚአብሔር ናብዚ ማህበር ማለተዩ ዝመጸሰብ እንተሎ ለማዳለና ሰላምና ይመባል አጋይሽና ይመቀባልሞ ለምን መጀመሪያ ጊዜ ዝመጸሰብ እንተሎ እግዚአብሔር ይመስገን ጎይታ ይባረኪ ጎይታ ይባረካ ራይ ካብዘለኹም ፍቃድኩም ተኸይኑ በደልኩም ሽምኩምን ካበይ ከም ዝመጻኹም እንተ ተነግሩና እግዚአብሔር ይባረኪ ጎይታ ይባረኪ ዌልካም ኤደን ጎይታ ይባረኪ አማኑኤል ወልደ ሚካኤል እግዚአብሔር ይባርካ ኮፈል የህዋት ሳሲን አርያም ነው ፋክት ነውስ ከምዚ ሀቢሩ ከተስ ሳሲ መስይሉ እንጻኒህ ዌልካም ሳሲ አርያም እንኳ ሐጎሰኩም እግዚአብሔር ይባረክ ካሎት አለው ዲ ለለኹም
ምናልባት አይራኹን ተሆይና ደህፍር የለናጀኹም ቤት አቦኹም እዩ ቤትኩም እዩ እግዚአብሔር ይመስገን እራይ እግዚአብሔር ይመስገን የለውን መስለኒ ኩላትኩም ናብ ቤት እግዚአብሔር ደጊማ ዌልካም ክብለኩም ፈቱ እግዚአብሔር ይባረክ እዚ ቤት አቦና እግዚአብሔር ይባረክ ሰንበት ከምዚልና ድማ ቤት እግዚአብሔር ክንርከብ ምህረትን ጸጋን ስለዝበዝሃልና ስሙን ዘለዓለም ዝተባረከ ይሁን ከማለት ደይኮነስ ደጋግማ ሁሉ ጊዜ ነገር አንተ ነገር አለ ማንንም አብዛ ቦታ ዚያሲ በገዛ እርሱ ደው ዝበለ የለን ምህረት እግዚአብሔር ጸጋ እግዚአብሔር በዚሁልና ግን አቤቱ ተረኺብና ንስሙ ኸን አጥን ቃሉ ኸን ሰም እግዚአብሔር ይባረክ እዚ እድል ናአና ሆይኑልና ይሞ ምህረት እግዚአብሔር ጸጋ እግዚአብሔር ዝተረድኦ ሰብ ሃንሳና አምላክሲ ደጊሙ በጭብጨባ በልልታ ንጎይታ ይባርኮ እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ክብረና አምላክና ይሁን መንባር ሐደ ነገሪው ከነመስግኖ ይግባዩ መንባሩ ድማ ቤት አምላክ ነብራለና ኢየሱስ ጎይታዩ what a precious ደሆነ ነገሪው ክብረና አምላክና ይሁን መደባትና አቦቱ እዩ ኩል ጊዜ ቀዳም ካብ ሰዓት 5 ዝጅምር ጸሎት አሎ ናይ ትምርት ጊዜ ሆናሎ ለሁላትና መታን ክንመጽዩ ባይዘው ሰንበት ዝንገረናሞ ኩላትና አብዝ ቦታ ዚ እናመጻና ስለ ገዛ እርስና ስለ ማህበር ስለ ሀገርና ንጸልይ እግዚአብሔር ይባረክ ክብረና አምላክና ይሁን ከሙን ድማ ሶኒ ሶሉስ ሐሙስ ካብ ሰዓት 8 ካብ ሰዓት 10 ብዙም ዝካሄድ ናይ ጸሎትና ናይ ቃል አምላክ ጊዜ ያለው አቡን እና አተና ንጸልይ እግዚአብሔር ይባረክ ሮቦ ካብ ሰዓት 6 ስለ ወንጌል ስለ ምድሃን ሰባት ድጽልዩ ወጽዮም ድማ ድምስክሩ ሰባት አለው ኩል ጊዜ ሰዓት 6 እንዳመጻና አብዝከን ሐብር ንኹላትና ዝደገከፉትዩ እግዚአብሔር ዝተመስገነ ይሁን እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ጎይታዩ ሓንቲ መተንባህታ ድማላትኒ እጂ ኩላትና አይ ቲንክ ከም ዝፈለጥናዮ ሓፍትና ጽጌረዳ ተክለ ከማኸልና ተፈልያላ ሐዘን ከም ተቃል እግዚአብሔር ዝብሎ ሐዘንና ድማ ግን ከምቶም ተስፋ ዘይብሎም አይኮነን ይብለና ይሞ ከምቶም ተስፋ ዘይብሎም አይኮንናና ሐዘን ምፍላይ ሓፍትና ዝኾነ ሰብ ክፍለየካ ከሎ አይኮነን ንሁሉ ጊዜ አድኳ ከቀይር ከሎስ ተሐዘን ይኻ ነገር ግን ድማ ከም ክርስቲያን አበይ ከም ዝኸደት ስለነፈልጥ ድማ ብኡ ድማ ንጸናና እግዚአብሔር ይመስገን ስለዚህ በመፍላይ ሓፍትና ናይ ኩላትና ሐዘንዩ እግዚአብሔር ድማ ንነፍስ ወከፍና ይጸናና አና ከሙን ድማ ንስድራ ቤት ጽጌረዳ ምጽናና አኸኸውን ኩላትና ክንጽልይ ይግባአናዩ እግዚአብሔር ይመስገን ስነ ስርዓት ቀብራ ሮቡ ይድኸውን ሮቡ ፋዱስ አት ኑን 12 ይዘኸውን ስለዚህ ቲ ዝርዝር ሐበሬታ አብታ ቫይበር ታድራሻታት ገለኸላ አኸልናዩ ስለዚህ ፋዱስ መጀመሪያ አብታ አዳራሽ ድግበር ስነ ስርዓት ከሉዩ ዳህራይ ድማ ቀጽሉ ቀብር ማለትዩ ስለዚህ ሮቡ ዩቲ ዝኸውን አብታ አዳራሽ ንምእታው ግን ምዝሕጅ ዘሎ ሕጊ ደእቱና አይዘር vaccinated ምዃና proof ከሐቱናየም ወይ ድማ ካብ ኮቪድ ኔጌቲቭ ምዃና ከሐቱናየም ስለዚህ እዚ አብ ግምት ይእቲኹም ክትዳለው መታን አቀደምና ነህብረኩም አለና ሶኒ ሶሉስ ሮቦ ድማ ዘን ሰለስተ ማዓልታት ዘሐፍቲ ንህናይና ቤተሰባ ስለዚህ ሀቢርና ሐዘንና ንገልጸሉ ናሃድድ ንጸናና አሉ ጊዜ ክንገብሪና እሱን ድማ ተአድራሻ አብ ቫይበር ክንገረናዩ ክላአኸልናዩ ስለዚህ አቡ ኽጽበዩ የተሐሳሰበኩም ማለትዩ ጽጌረዳ ትሕግዞም ዝነበረት ዲስኤብልድ ደሆኑ ቤተሰብ ከም ዝነበራ ድማ ፈሊጥና ስለዚህ እጂ ንቀብራ ደኸውን ነገር ከነዋጽና ጎፈንድሚውን ከነዳልዊና ካልኦቱን መታን ከሐብሩ ምስመጸ ሼር ክትገብሩ ወይ ኢንካሬጅ ገብረኩም ትናይ ቀብር ነገራ ብኡ ክሽፈን ካቡን ድማ እምነት አለኒ ዝበለጸ አዋጽናስ ነዛ ትሕግዞም ዝነበረት ቤተሰብ አዝኸውን ነገርሲ ክንገብር ማለትዩ ስለዚህ እዚ አብ ልብኹም ተቀምጦ ባይብለን ማለትዩ እግዚአብሔር ይመስገን እጂ ድማ ለሉ ሁሉ ከም ክርስቲያን ብዙ ክንገብር ንኸሊና በገንዘብ በመብጻሕ በብዙ ነገር ሓደ ድማ ዝበለጸ ነገር ግን አሎና ክንጽልይና ምጽንና ንሁሉም ስድራ ቤታ ከኸውን መታን ክንጽልይና አቦ ሁሉ ምጽንና ዝተባህለ አምላክና ድማ ነዚ ቤተሰብ እዚ በምጽንናኡ በኢየሱስ ክርስቶስ ስም ይደግፍ
መንፈስ ቅዱስ ንልብ ነፍስ ወከፈም ክድግፍ መታን ክንጽልይና እግዚአብሔር ይመስገን ኩላትና ርእስና አንሳ አድና አቢልና ስለዚህ ቤተሰብ ዝንጸልይ እግዚአብሔር ይባረክ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር አምላክና ናቦናን በጎይታ በክርስቶስ ኢየሱስ ስም ደግምና ነመስግነካለና በሁሉ አመስግኑ ተባሂሉ ይሞጎይታ በሁሉ ፈቃድካ ይሁን ኢልና እግዚአብሔር አቦዬ ነመስግነካ ንስኻ ድማ እዝን ግበር ተባሂልካ አማኻሪ ደየለካ ነጋሪ ዘየለካዩ እግዚአብሔር አምላክና በኢየሱስ ክርስቶስ ስም ስለ ሁሉ ድማ እግዚአብሔር አቦዬ እናኽበርናካ እጅ ድማ ንጽልይ ለነፍስ ወከፍና አብዘ ዘለና ምጽልና አኾነልና ለልባትና ክድግፍ ድማ ንቤተሰባ እግዚአብሔር አቦዬ አብ አድን ዘለው አብ ኩሉ ስፍራታት ንዘለው ቤተሰባ ሁሉ በኢየሱስ ክርስቶስ ስም ፍጹም ዝኾነ ምጽንና ክትገብረሎም በኢየሱስ ስም ንጽልያለና መንፈስ ቅዱስ ንስኻ ከተጸናንኦም ንልቦም ክትደርዝ በሽም ኢየሱስ ክርስቶስ እጽልያለሁ ጎይታ ብንገብሮ ዘበለውን እግዚአብሔር አቦዬ ነዛ ሀፍትና እግዚአብሔር አምላኬ በኢየሱስ ክርስቶስ ስም እስኻ በነገር ሁሉ እግዚአብሔር ቀቀድሜና ክትወጽ ክትረዳና ክትድግፈና እግዚአብሔር አምላኬና አኻደ ክብር እግዚአብሔር አቦ ነፍስ ወከፍና ድማ ደርፍ ነገር ክንገብር በኢየሱስ ክርስቶስ ስም ክትመርሃና ጠበብካ ምስተዋልካ ከተብዛሃልና በኢየሱስ ስም ንጽልያለና ጎይታ ስለ ሁሉ ክብርን ህበካ በሽም ኢየሱስ ክርስቶስ አሜን አሜን እግዚአብሔር ይመስገን ክብርና አምላክና ይሁን ካለ እዛ አመት እዚያ በእምነት እንመላለሰሉ አመት ድብል ቴማኢና ይዝና ነኸይድ ነዛ ወርሒ ኦክቶበር ድማ እምነትካ አካፍል እትብል ቴማ ክህልወናዩ ስለዚህ አብዝ ወርሒ ኦክቶበር በዘተፈላለየ አጋጣሚታት ናብ ከተማና ዝመጹ አገልገልትለው በዚ ቴማዚ ኩላቶም አብዛ ወርሒ ኦክቶበር ከገልግሉናዮም ስለዚህ እምነትካ አካፍል ዝብል ቅንያት ናይ ምዝርጋህ ወንጌልዩ ክህልወና አብዝ ኦክቶበር ስለዚህ ኩላትና ነዚ ነገር እዚ ልብና ክትተሳሳ ኢንከሬጅ ገብረኩም እዚ ተቀበልናዮ እምነት ታዘመና ሐጻሪያ ምሳና ክቅበር ይብሉን ንኻለ ድማ ክሰግራለዎ ስለዚህ ዛወር ሕዚአ በዚ ነገር እዚና ጸለና እናተዳለና ክንጸንህ ኢንከሬጅ ገብረኩም አሞዳእታ ክትወጹ ከለኹም እዚአ ኣብቲ ደገ ክትረኽዋ ኢኹም ዛፍላየር እዚአ ስለዚህ ናይ ዝወርሒ በሙሉኡ መደባት ክትሪኡ ኢኹም አቡ ማለት እግዚአብሔር ይመስገን ሓንቲ ጥራይ ክነግረኩም መታን ሬዲ ክንከውን ኦክቶበር 3 which is ጽባህ ሰንበት ማለት እዩ እምነት ካካፍል ኮይኑ እምነትና ድማ ዝርከብ ካብ ቃሉ እንዲዩ ንቃል እግዚአብሔር ምክፋል ዝብል አይነት አርስቲ ነታተንበተቲያ ክልወናዩ ንብዙህ ጊዜ መጽሐፍ ቅዱስ አይነበረናን ብዙህ ንሽገር ነርና ፋክት አና ያሐፍር ነረ መጽሐፍ ቅዱስ አለዶ ይብሉ ነኸለው ትግርኛሲ የለን ክብል ከለኹስ አዚፍ ዝስማዓን ዝነበረ አብ ሬስቶራንት ሰመጽዩስ እንጀራ የለን ከምባል አብ ቤተ ክርስቲያንሲ መጽሐፍ ቅዱስ የለን ክንብል ከሎናና ሕጅግና እግዚአብሔር ረዲኡና እኹል ተረፍ ዘለዎ መጽሐፍ ቅዱስ ናይ ትግርኛ ረኺብናለና ስለዚህ ጽባህ ሰንበት መጽሐፍ ቅዱስ ከም ዝደለናዮ መጠንሲ ክንረክብ ንኸሊና ንዝርግሃሉ ጊዜ ኸውንዩ መጽዩ ድማ ዘገልግለና ካብ ኤድመንተን አገልጋሊ አማኑኤል ባህታ ይዝባሃል አማኑኤል ኢሳያስ ተፈልጦ ይኹም ሁሉ ጊዜ ዝመጽዚ መጽዩና ይፈልጥኙ አማኑኤል ባህታ ይባሃል አማኑኤል very amazing ጋዩ ምናልባት ተፈልጥኩሞም አብኡ ፓስተር ወይ ድማ ቀሽ ባህታ ይባሃሉ ትናቱ ሄሪቴጁን መጽሐፍ ቅዱስ ከመይ ከም ተተርጎመ መጽሐፍ ቅዱስ ከመይ ናይ ትግርኛ መጽሐፍ ቅዱስ ጽቡቅ አፍልጦ ዘለዎ ሰብዩ ስለዚህ ብዛዕባ መጽሐፍ ቅዱስ ንዝርግሃሉ ቃል እግዚአብሔር ንዝርግሃሉ ማልቲ እሱ መጽዩ ከገልግለናዩ ስለዚህ ኢንከሬጅ ገብረኩም ኩላትና አብተን ዘለዋና ሰለስተ መደባት ክንሳተፍ እግዚአብሔር ይመስገን ቁርብ ድማ አብዚ አነ ዘለኹም ሰባት ክብለኩም ድደሊ ዛ 11:30 ዘላ ካለአይቲ ክስታይና ካብታ አቀን ንላዕሎኒና ንኸይድ ተኺልኩም ቶም አገልገልት ዝኾና ናብታናይ ንጎ ክንከይድሲ ኢንከሬጅ ገብረኩም ማለት እዩ ሰባቱን ደውልና ታይዳዳይ መጻኹም ክንብሎም ከለናስ መሊ አንዲያ ኾይና ስለዝብሉና ንህናስ ሩም ክንህቦም ይግባአና ይሞ ከምንተ ጌርኩም
ጽቡቕ ይኸውን ኢንከሬጅ ይገብረኩም ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ጽባሕ ሰንበት ንሱ ይዝኸውን ከም እንዳበለ ዛወር ሕዚያ ክትቅጽል ያ እግዚአብሔር ይመስገን እጂ ቅድም ናብ ቃል እግዚአብሔር መኻድና ሎማልቲ ሓደ ፍሊ ዝበለ መደብ ክህልወናዩ እሱ ድማ ቤቢ ዴዲኬሽን እዩ ህይወት ከምዚያ በቃ ሪያሊቲዝ እዩ ንምርአው ንወልድ ድማዛ ምድሪ እዚኣ ናይ ዘለዓለም መንበሪትና ስለ ዘይኮነት ንሓልፍ ድማ ለዚ ሎማልቲ ድማ ናብ ኣብ ቅድሚ ጎይታ ድቆሙ ናብ ኣምላኽ ዴዲኬት ንገብሮም ሕፃናት ኣለውና እግዚአብሔር ይመስገን 17 ዝኾኑ ፋሚሊ اليوم ድማ ከክልተ ድኸውን ከባቢ 19 ወይ ስራ ዝኾኑ ሕፃናት እግዚአብሔር ይቡናሎ ንኣምላክ ነመስግኖና ኢየሱስ ጎይታ እዩ እግዚአብሔር ይባረኽ ክብርና ኣምላኽና ይኹን ድሕር አንጨብጭብና ድሕር ተረዲኣትኩም ኮይና ጽቡቕ ጌርና ኢና ክንገብሮ ዘለና እግዚአብሔር ይባረኽ ክብርና ኣምላኽና ይኹን ኢየሱስ ጎይታ እዩ ውሉድ ክዋሃበና ንጽሊና ክዋሃበና ከሎ ድማ ንኣምላኽ ነመስግን ኢየሱስ ጎይታ እዩ ካብቲ ሓደ ንፈርየሉ መንገድ ድማ ድገርመኩም እዚ ኣብ ሓደ አዲስ ንሓንቲ ከይጠቀስኩ ሓደ መቅደስ ሰሪሆም ቶም ናይታ እምነት ተኸተልቲ ግን ክልተ ሰባት ጥራይ ነይሮም አንተ እንታይ ክገብረሎም እዮም ዝኣክል መቅደስ ዝሰርሑ ዘለው ክልተ ደይኮኑን ኢሎሞ ድሕሪ 25 ዓመታት ተተመልሱ ግን ታ መቅደስ መሊኦማ ጸኒሆም በመንታይ ወሊዶም እግዚአብሔር ይባረኽ በመውላዱን ትፈሪኻ እግዚአብሔር ይባረኽ ስለዚህ ናብቲ ዝቅጽል ጀነሬሽን እምነትና ካብቲ ሓደ ድኸደሉ እሱ እግዚአብሔር ይባረኽ ኢየሱስ ጎይታ እዩ ብዛዕባ ምወፋይ ህፃናት ቤቢ ዴዲኬሽን ንሽተይ 5 ደቂቃ ክዛረብሞ ነዞም ሰባት በብ ሓደ ጌርና ናብዚ ክጽውኦም እግዚአብሔር ይባረኽ ዘይኮኖ በመንጋር ክጅምር ሓደ ነገር ሲ ዘይኮኖ እንድሕር ነጊርካ ናብቲ ዝኾኖ ንምጽራይ ስለ ዝቀልል ማለት እዩ ሎማ አልቲ ነዞም ህፃናት ኣብዝ ምሰምጻናዮም ዶም ሰበልናዮም ክርስቲያን አይንገብሮምኒና ወይውን ጥምቀት አይኮነን ወይ ማይ ዘይብሉ ጥምቀቱን አይኮነን ኣብዝ ነምጾም ዘለናስ ክርስቲያን ክኾነ አይኮን ክርስትና በደም ደሐልፍ ነገር አይኮነን ክርስትና ቃል እግዚአብሔር ሰሚኻ ተረዲኡካ እትውስኖ ነገር እዩ ስለዚህ ሓደ ማዓልቲ ናይ ኩላትና ቆልዑት ናይ ኩላትና ደቅና ዚና ነአምን ቃል እግዚአብሔር ሰሚኦም ንሳቶም ብውልቆም ናይ አቦይ ናይ አደይሎም ጥራይ ደይኮነስ ብውልቆም ንክርስቶስ ኢየሱስ ፈሊጦም ክስእብዎ ስለዚህ ክርስቲያን ምግባር ደይኮነስ ትንገብሮ ነገር ንሱ ከም ዘይኮነ ከብርሆ ይደሊ ማለት እዩ መጀመሪያ ታይና ዳ ንገብር ተልኩም ሓደ 4 ነጥብታት ንሎም ማዓልቲ ባሕጽሩ ክዛረባ ይብለኒ ሓደ ብሉይ ኪዳኑን ዝነበረ ነገር እንዲዩ እግዚአብሔር ምስ ሓባስ ሓና ንእግዚአብሔር ድማ ኢላ መሊሰ ይህቦ ኢላ አምጽያ ንሳሙኤል ስለዚህ እግዚአብሔር ሂቡና እዩ ውሉድ ውህበት እግዚአብሔር እዩ ስለዚህ ዞም 17 ቤተሰብ ሎም ማዓልቲ እንታይም ዝብሉ መስለኩም ኣብ ቅድሜና ውህበት እግዚአብሔር ተቀብለ ንአምላኽ የመስግኖ ድማ እንታይ ብሉለው እግረ መንገዶም ንአምላኽ ድማ መሊሰስ ይህቦ አና አይኮንኩን ዋና እሱ እዩ እግዚአብሔር ይባረኽ ስለዚህ መሊስና ንአምላኽ እንህበሉ ነመስግነሉ ነገር እዩ እግዚአብሔር ይባረኽ ካላይ ተቀዳመይቲ ንእግዚአብሔር መመስጋኒው ተኻላይ ንእግዚአብሔር ዝሃበካ መሊስካ መሃቢው ሳልሳይ ድማ ክንጽልየሎም ኢና እግዚአብሔር ጥበብ ምስተውአል ክህቦ እጅን እግዚአብሔር ክህንህቦ ኢና መሊስና ማለቶም ዳህራይ ተቆልዓ አየእብይወን ማለት አይኮነን እናቶም ሐላፊነት እዩ ከእብይዎ ህፃናት በተዘኸዱሉ መንገድ ሁሉ እና አርአያና ክነብዮም ናይ ወለድ ሐላፊነት እዩ ዘዳግም ምዕራፍ 4 ከምዚ ይብል ወእግዚአብሔር ስማ እግዚአብሔር አምላኽና ሓደ እግዚአብሔር እዩ ንስኻ ድማ እግዚአብሔር አምላካ በሁሉ ልብኻን በሁሉ ነፍስኻን በሁሉ ኃይልኻን ፍተው እዛ አነ ሎሚ ዝዘካ ዘለኹ ቃላት ኣብ ልብኻ ይኹን ንደቅኻ ማህሮም ኣብ ቤትካ ኮፍ ምስበልካ ኣብ መንገዲ ክትከይድ ከሎኻን ኣበጥ መባልካን ኣብ ምትንሳኻን ብኡተዛረብ ስለዚህ ህፃናት ናይ መምሃር ሐላፊነት ሙሉ መጽሐፍ ቅዱስ ረአዩ ናይ ቤተሰብ ሐላፊነት እዩ ስለዚህ ቤተሰብ ቃል እግዚአብሔር ናይ መምሃር ሐላፊነት አለዎም ስለዚህ ሎም ማዓልቲ ክንጽልየሎም ከለና ከም ቸርች ክንባርኾም ከለና
እንታይና ንብል ዘለና መስለኩም እግዚአብሔር ክረድኦም እግዚአብሔር ጸጋ ክህቦም እዚ ሐላፊነት እዚ ብዝግባእ መንገዲ ክዋጽዎ ምክንያቱ ከቢድ ሐላፊነት ቨሪ ካብ ኣብ ሐሲብኩም ወደ ተፈልጡ ኣነ ከመ የዳሐስብ ካብ ኩሉ እግዚአብሔር ደሃበና ሐላፊነታት ሲ በጣም ከቢድ ሐላፊነት ሲ ንደቅና ከምቲ ዝግባእ ጌርና ምእባይ ዝበሃል ነገር እዩ ዘዳግም 4 ድማ ካበይ መስለኩም ዝጅምር መጀመሪያ ንስኻ ኢኻ ሙሉ ልብኻ ንኣምላኽ ትፈቱ ኣባኻ ድሪእዎ ፍቅሪ ኣባኻ ድሪእዎ ናይ ኣምላኽ ደለካ ዴዲኬሽን እዩ ናብ ደቅኻ ደሐልፍ ስለዚህ ናይ ቤተሰብ ሐላፊነት እዩ ቀጽሉ ድማ ንደቅኻ መሐሮም በጥ ኣምባሎም ኮፍ ኣምባሎም ኣምኻዶም ኩሉስ ቃል እግዚአብሔር መሐሮም ሰንደይ ስኩል ሰንበት ንምህሮም ኢና ግን ናይ ሰንደይ ስኩል ሐላፊነት አይኮነን ደቅና መምሃር መጽሐፍ ቅዱስን ከመ አይብልን እዩ ናይ መጀመሪያ ነገር ቃል እግዚአብሔር ኣብ ደቅና ከምቲ ዝግባእ ጌርና መቀማጽ ሲ ናይ ወለዲ ሐላፊነት እዩ ስለዚህ ዞም ኩሎም ለማዓልቲ ኣብ ቅድሚ እግዚአብሔር ደቆም ደው ደብሉ ቤተሰብ ከም እንደገና ከነዘኻኽሮም ሲ ባህ ይብለን እግዚአብሔር ይባረክ ራባይ ድማ ለዞም ህፃናት ድምጽዎም ዘለው ጎይታ ክባርከሎም ጎይታ ንህፃናት ናባይ ክመጹ ኢሉ ሕደጉዎም ይምጹ ተቀቢሉዎም ድማ ይብለና ሓቂፉ ድማ ባረኾም ኣብ ኢድ ጎይታ ኣብ ህቅፎ ጎይታ ሆኑ ጎይታ ድማ ክባረኾም ኢና ንጽልየሎም አንተና አፍሪካውያን አባህላላምሽ takes a village to raise a child ብሉምሽ ክምርዓው ከለው አብዛ መድረኽ መጽዮ እና ሁላትና ህዝብ አምላኽ ምስክር ኮይና እጅ ድማ ክወልዱ ከለው ድማ ናብ ቅድሜና መጽዮም ከም እንደገና እጅ ድማ ጎይታ ንውላዶም ስለዮም ስለዛሐብከዮም እንዳመስገና ባርከሎም ንብል እዚ ጸሎትና ድማ ናይ ሓንቲ ናይ ሰንበት መዓልቲ ጥራይ ደይኮነስ ኩል ጊዜ እዚዮም ቆልኦት አነ ኩል ጊዜ ዝብላ ነገር አለኒ ኣብ ቸርች ዘለው ቆልዓ ናይ ክስቶ ቆልዓ ጥራይ ይባሃል ደቅና ይድባሃል ናይ ኩላህና ደቅና እዮም ዝተኻለና መጠን ዘበለ ሁሉ ሲ ኣብ ምእባዮም ታይ ክንገብራለና ክንሳተፍ ይግባእናዩ እግዚአብሔር ይባርኩም ሕጂ በባሓደ ክጽውዕ ኣብዚ ስእሎም ክመጽዩ ንምንታይ መስለኩም ሰንበት ድማ ጋይሽ ክመጹና ከለው ካብ ካልእ ክስቶ በሃል ካብ ኡጋንዳ መጽ ገለብሉና የምሽ እዚዮም ድማ ካብ ሄቨን ድመጹና ነዛ ማህበር እዚ ሓደሽትዮም ስለዚህ ብዝግባእ መንገዲ ክንፈልጦም ይግባእና ኢየሱስ ጎይታ እዩ ዚቫ ኤፍሬም ስለዚህ ኤፍሬምን ሊያን ናብ ዝኽጽውኦሜ እግዚአብሔር ይባረክ ዚቫ ትባል ካብ ካልጋሪ ካብ ሄቨን እግዚአብሔር ይባረክ ኤፍሬም ሊያን ቋሐጎሰኩም ኣብዚያደው ክትብሉ ይኹም መታን ከአክና ቁሩብ ካብዚያ ኢልኩም ቦታ እንዳሐስኩም ተኸዱ እግዚአብሔር ይባረክ ኤታን ሳይመንን ለዋም እንደማኽመጽዮም እግዚአብሔር ይባረክ ሳይመን ለዋም ቋሐጎሰኩም ክብረና አምላኽና ይኹን ዲቦራ በረከትን ሳሌምን ታሪክ እኮ ይባሉምሽ ክሕጸዩ ከሎ ኣብዚያ ንዝክር ክምርዓው ከለው ጅድማ ውሉዶም ከምጹ እግዚአብሔር ይባረክ ጌታ ይባርኩም እግዚአብሔር ይባረክ አሳፍ ዘርሰናይ አርያም ዘርሰናይ ናብዚያ አሳፍ ይስኩም ምጹ እግዚአብሔር ይባርኩም ዞም ይህዋትናውን ከሙ ቅድመ 2 ዓመታት ህጽናዮም ተመሪኦም ጅድማ ወላድ ይብዎም what a beautiful story እግዚአብሔር ይባረክ አሜን ናታን ሄኖክን ሳሌምን እግዚአብሔር ይባረክ ቋሐጎሰኩም ሳሌም ሄኖክ ቦአዝ ዳዊትን ፍቃዱን ፍቄ ዝቦአዝ ይባሃል እግዚአብሔር ይባረክ ቋሐጎሰኩም
እንዳ ዳዊት ኤልዮራ ሜሮንን ምልእተን አቢዴል ቴድሮስ ቴዲን ሄለንን እግዚአብሔር ይመስገን ግሬስ ተስፋ ልደት ተስፌን ሩትን ናይንዳ ተስፌ ሽም ቀሊሉ ሜርሲ ያኔራ ተቀዳሜቲ ካለይቲ ግሬስ ሜርሲ ምህረትን ጸጋን ኮይኑሎ እግዚአብሔር ይባረክ ገገለ ሰባት ከም ዘይመጹ ፈሊጠለኹ አጋጣሚ ዘይጣሞም ጆሳያ ዩኔክስት ዞም ፋሚሊ አይ መጹኔም በአልሳሚ ሎማአልቲ ፋሬስ ሜሮንን ሰላምን ሜሮን ሰላም ቆሐጎሰኩም ሜሮን ናይ ሜሮን ቀዳማይ ወዱ ፋሬስ ዩ ሕጁን ፋሬስ ተባሂሉሎ ፋሬስ ሜሮን ክልተ አለውና ማለት ዩ ናአሚ አድሃኖምን ኤደንን ቆሐጎሰኩም እግዚአብሔር ይባረክ ሕሩይ አብ ተስፋ ዓለምን አዝመራን ቆሐጎሰኩም ተስፌ ቤተልሔም ቢንያምን ናዝሬትን ለቤተልሔም ይዝኩም ላመጹ እግዚአብሔር ይባረኩም ክልተ ደማ ከታቲሎም አለው ብሌንን አይዛቅ ዮሐንስን እግዚአብሔር ይባረክ ዮናስን ቴቲን ተከታቲሉ ዮናስ ኮብ ተማለኸሙ ብሎን የረ ታፋን 15 ገለት ከደይኻ ተመስል ብሎን የረ ደርዘን ይሉንሎ እግዚአብሔር ይመስገን ወይታ ጸጉ ይብዛልኩም ሳሙኤልን ምስጋና በረቀ ድማ እግዚአብሔር ይባረክ ትርሐስን በረቀን ክልተ እግዚአብሔር ይባረክ ሞዳታ ድማ ሊስት but not last ይብሉ last but not least ይብሉ ሶሪ ምስጋና ሙሴን ሮዳስን ኦኬ ሙሴን ሐናን ደማ እግዚአብሔር ይባርኩም እግዚአብሔር ይመስገን በአር ሕጅ ሁላትና ካብዘለና ይختسيናሞ እግዚአብሔር ይመስገን ቀዳማይ ነገርና አምላክነ መስግኒና እግዚአብሔር ይባረክ እግዚአብሔር ዘተመስገነ ይሁን እስኪ ነመስግነውና አምላክ ሃሌሉያ በዙ ሁሉ ስለዘፍሬና እግዚአብሔር ነዙ ሁሉ ቤተሰብ ስለዝረደ እነሆ ውሉድ ወህበት እግዚአብሔር ዮም ይሉናል በኢየሱስ ክርስቶስ ስም ስለተቀበልናዮ وهبتات كلنا أملاخنا مسجننا يسوع قويتاي هاليلويا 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 تمسكن እግዚአብሔር هاليلويا قويتا نصلي ያለና በኢየሱስ ክርስቶስ አብዝ ቤት እዚ በዚህ ሰዓት እዚ እግዚአብሔር አብ መንፈስካ ይምጻ ቅባአትካ ይምጻ ዘይትኻ በኢየሱስ ስም ይምጻ ነዞም ኩሎም እግዚአብሔር አብ ህፃናት በኢየሱስ ክርስቶስ ስም
ፍጹም ንዓኻ ድፈሊ ንዓኻ ክነብሩ ድገብሮም እግዚአብሔር ቅብዓትን ኃይልን በኢየሱስ ክርስቶስ ስም ዘይትን ክረኽቦም መታን በዝንጎዚ ንጽልየሎም ኣለና በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር አቦዬ ህልውናኻ ነዚ ቤት እዚ በኢየሱስ ስም ይምላአዮ በኢየሱስ ክርስቶስ ስም ቅብዓትካ ኣብ ልዕሊ ኩሎም ህፃናት በኢየሱስ ክርስቶስ ስም ይምጻ ጎይታ ንጽልየሎም ኣለና በኢየሱስ ክርስቶስ ስም ወአምላክ ክትባርኾም ኣብ ቅድሜኻ አቂምናዮም ኣለና አምጺናዮም ኣለና ብሽም ኢየሱስ ክርስቶስ እስኻ የእዳውካ ኣብ ልዕሊ ነፍስ ወከፍ ህፃናት ስለዝገበርካ ነመስግነካሎና ህጂ ብሽም ኢየሱስ ክርስቶስ ስለዝባረካዮም ነመስግነካሎና እግዚአብሔር አቦዬ ካብ በኢየሱስ ክርስቶስ ስም ንእስነት እድሜኦም ጀሚሩ እግዚአብሔር አቦዬ ንዓኻ ድተፈለዩ ንዓኻ ድነብሩ ንመንግሥትኻ ዝነብሩ እግዚአብሔር አቦዬ ንኽብርኻ በኢየሱስ ክርስቶስ ስም ዝኾኑ በኢየሱስ ስም ህፃናት ስለዝኾኑ ነመስግነካሎና ልቦም በኢየሱስ ክርስቶስ ስም በአኻ ነገር ዝተቀጻጸለ ይኹን አንደበቶም ንናትካ ነገር ጥራይ በኢየሱስ ስም ዝነግር ዘውሪ ኮይኑ በኢየሱስ ስም ስክባረኽ ሎሚካ ቤትካ ንባርኾም ኣለና ዝህዝዎ ዘበለ ሁሉ እግዚአብሔር አቦዬ በኢየሱስ ስም ዝተባረኸ ኸውን ንጽልያሎና ንሰናይ ነገር ዝተጉሁ በኢየሱስ ስም ኣብ ዘመን ህይወቶም ኩሉ ክኾኑ ንጽልያሎና ንዓኻ እናመሰሉ ንዓኻ እናኽበሩ በኢየሱስ ስም ንወለዶም ድማ ዘዕርፉ ኾኑ ንጽልየሎም ኣለና የእጋሮም በኢየሱስ ስም ይባረኽ ምልልሶም ዘበለ እግዚአብሔር አቦዬ ኩሉ መንገዶም በኢየሱስ ክርስቶስ ስም ንፍቃድካ ይኹን ንፍቃድካ ድተገዝኡ ሰባት ይኹኑ በኢየሱስ ስም ፍጻሜኦም ይጸብቕ ኩለንተናኦም በኢየሱስ ስም ንስኻ ተቆጻጸር ብሽም ኢየሱስ ክርስቶስ ባርኮም በኢየሱስ ክርስቶስ ስም ባርኮም ንባርኾም ኣለና በኢየሱስ ስም ዝተባረኹ ይኹኑ በኢየሱስ ክርስቶስ ስም ዝተባረኹ ይኹኑ ጎይታ እጅ ድማ ንጽልያሎና ንነፍስ ወከፍ እግዚአብሔር ቤተሰብ ንጽልያሎና በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር አቦዬ ዘድልዮም ጸጋ ዘልዮም ጥበብ ዘልዮም እግዚአብሔር አቦዬ ንህፃናት ምእባይ ትዕግስቲ ክትቦም ንጽልያሎና ጎይታ ብጥበብ በኢየሱስ ስም ክትድግፎም ንጽልያሎና ከምቲ ዝግባእ ጌሮም እግዚአብሔር አቦዬ ንዓኻ እናጠመቱ እግዚአብሔር አቦዬ ናባኻ እናቀረጹ እግዚአብሔር አቦዬ በኢየሱስ ስም ክወስዱ መታን ፍሉይ ጥበብ በኢየሱስ ስም ክትቦም ንጽልያሎና እግዚአብሔር አቦዬ ናብቲ ንስኻ ዝመደብካሎም ኩሉ ዕላማታት ተቀሪጾም እግዚአብሔር አቦዬ ንኽብርኻ ድነብሩ ፍጻሜኦም ዝጸበቐ ኸውን በኢየሱስ ክርስቶስ ስም ንኹሎም ቤተሰብ በኢየሱስ ክርስቶስ ስም ብዝግባእ ጸጋ ብዝግባእ ጥበብ ብዝግባእ ምስትዋል ንስኻ ባርኽ ጎይታ ንነፍስ ወከፍናውን ክትድግፈና ብዝኸኣልናዮ ዘበለ ሁሉ እግዚአብሔር አቦ ክንጽልየሎም ኣብ ህይወት ነፍስ ወከፍ ዞም ህፃናት አበርክቶ ክህልወና ክትረዳአና በኢየሱስ ክርስቶስ ስም ንጽልያሎና ከማህበር በኢየሱስ ክርስቶስ ስም ንስኻ ደግፈና ዞም ህፃናት ብዝግባእ መንገዲ እግዚአብሔር አቦዬ አብዮም ንዓኻ ደኽብሩ ህፃናት ክኾኑ መታን ንዓኻ ዘኽብሩ እግዚአብሔር አቦ ናይ ኣምላኽ ሰባት ክኾኑ ብሽም ኢየሱስ ክርስቶስ ንጽልያሎና ስለዝሃብካና በረኸት ስለዝሃብካና ህያብ ደጊምና ክብር ንህበካሎና ብስም ኢየሱስ ክርስቶስ አሜን አሜን እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ጎይታ ኢየሱስ ይባረኩም ናቦታኹም ኪዱ ኮንግራቹሌሽንስ እግዚአብሔር ጸጉ ይብዛልኩም መስገን ጀናይ ቃል እግዚአብሔር ጊዜው አበ ቃል እግዚአብሔር ከንሐልፊና እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታይ
كبري نأملاخ يخون قويت هادما إذا كل زجبر أملاخ يمه سلا كل نجرنا أملاخ كبري خنو حجي قالك زيابير نسمع له كيزاي كلاتنا خابز لنا نخبرك قالك زيابير كان نببينا نوح زبالة خفلينا أنا نبب سلازي مصحف روت قدامين كلاين معرفن بملؤ خنا ببوينا سلازي قداميتي معرف فبن كتنببيا بملؤ تحجزنا كنا دما بتمسافن تزجزولو زنبرة زمن أفتها جرت أميت كنا حدا سبعي مسبيتون كل تدقون كبتلهم يهودا أمدري موافق قمت كذا كم اتي سبعي اتي إلي ملك سم سبيتو خاء نامي سم كلت يوم دقون محلونن كيليونن يبهالو إفراتاويان كبتلهم يهودا نبرو نمدري مواب مت يوم كا أبات قمتو إلي ملك سبعي نامي دما موتا مو نسا مسكلت يوم دقا ترفت نساتهم كا مواباويان أنستي آتو سمتا حانتي عربا سمتا خليت دما روت نبرا 10 عمت زاكل أو تقمتو محلونن كيليونن كا كلت يوم موتو اتا سبيتي دما كاب كلت يوم دقان كاب سبعيان ترفت شعو نسا أمدرو مواب كلا اكزيابيرن هزبو كم زبتحهم انجيراون كم زهابهم سمعتمو نسا مسكلتين أنس دقا تنسيا خمدرو مواب تملست نسا كلتين أنس دقا خامسا كابتا زنبرتا بوتا وصت نمدري يهودا خملسا دما مجدن كدا نعم خان خلتين أنس دقا كيدا نفس وكفكن ننا بيت عديخن تملسا كم تمستم موتات مسايون زقبر كناو اكزيابير مساخات كن محرت يقبر نفس وكفكن أب بيت سبعيكن عرفت خطرخبا اكزيابير يهافكن بلتن شعوس عامتن نسان كادمتن عوابلن بخيا أي فنان مساخدانا في زبخن ملس بلا نعم جنا دكي سلمنتاي كمساي تخدا تملسا دا دقيم دو صوبوت كن زخونا دكي زخونو دكي كفكرسي اليومني دكي سبعي كيتو أريكي مو كيدا دا تملسا تسفى ألوني إكوان تزبلسي أرلو مليتي سبعين تزأتو عودات كان تزولد نساتهم كسعز عبيدو كتسان حيخن من تزخن سبعي كي تخندو كتنبر ايخن أي فالكن اندك اي إيدك زيابير أباي وطيا يامو كابنا أخات كنسي أزيون أي مرر بلتن شو عملي سندمتن عوابيلن بخيا عرفان حماتا سعمتا روت جنا مسألة تتقعت نساد ما سبيت حمودكي إنها ناب هزبان ناب أملاخان تمليسا نسخون دا دحر سبيتي حمودكي تملسي بلتا روت جنا حديقكي كباخن دحريت كملسي قدي عيتبالني ناب تخديو أخيد أب تحدريو خا أحدر هزبخي هزبي أملاخ كدما أملاخيو أبتاع تموت لا أموت أبا دما غبر نعين ناخن بجكا موت كال انت فليو الناس اكزيابير كمزي يقبرني كمزي خا يوسخني بلت مسأنا مخاد كمزي قورت مسرعيت مزرابا حدقت نبتلهم كسعز بتحاها كلتين كدا كونا دما نبتلهم مسأتوا بزلا تاختما بزعبا انت بعدت اتنا نستخا ازياس امبردونا اميا بلا نسا دما تخلو زخل بزوح امريروني مو مارادا ابلا نمبرنا امس ايت بلاني أنا ملي أخدكو إجزابير تراي ملسني إجزابير كم مسكر لي تخلو زخل دما كبخف عليك سلمنتاي نامي تبلانا اللوخن بلتن نام دما تملست روت اتاخا مدرو معاب تملست معاباويت سبيتي ودا خامس أنا برت نساتم بمجمر تعاد إيد سجم نبيت لهم أتوا نام دما بأزب هالهبتان سلطان سبعي كاب على إلي ملك زمد سبعيان برت روت اتام أباوي دما نامي نتي أبكن مي محرز رخب كله سعبا أبقرات كيدا قرم محدقني بلتا نسا خا كيدي قوالي بلتا نسا دما خيدا أبقرات آتيا ددحرتهم عات أدو تقرم نبرت اتقرات اتي خا أبقر هانايتي خاب علت إلي ملك نبر بوآز كونلا إنه دما بوآز كبت لهم متيونتهم عات أدو جيابير مساهم يخون بلهم نساتهم كا جيابير يبارخ كابلو بواز دمانتي أبلعلتهم عتصدو تمزيزو زنبرة جيليو إذا مرعت إزي أنا يمن يابلو إتي أبلعلتهم عتصدو تمزز جيلياخا نسامس نامي كم مدر ما أبتمزت ما أماويت مرعت إياه ددحرتهم عتصدو أمانغو إندأت كريم كأري حدقني بلد نقوم بسمت كأيا
مسمصت كا حساب حجي دو الى الله امبر ابيسي قرب غزيا صنحت الو ملسه شعو بوعز نروت غالي اي سمعكن اندو كتقرمي الكي نابكال غرات اي تخيدي مس اذن غزاتي دا لغابي امبر كابزي اي تحلفي نابتي زعصر وغرات رايمو ددحريوم سعابي نتوم غزاتي كيتن كيخي عزيزه كونكن مس اما اكيد ما نابت عتروتات كيركي كابتتوم غزات زقدحو وستي بلا شعون السا بقص انا مدري تلفيا سجدتلو انا وسنتنيا خنستيسي نعاي كتفلت اني بمنتي ابقن ميخا مغوس رخبكو بلتو بواز دما اتي ددحري موت سبعيكي نحمات كزغبركيو ابوخون ادخن تولد كلا مدرن كم زحدكي قدمي ناب زيت فلت حزبي دما كم زمصاخيا صبيقوم نغيرو من الله እግዚአብሔር ከም ግብርኺ ይፍለኺ ዓስብኺ ኸ ካብቲ ኣብ ትሕቲ ኣኽናፉ ክትጽግዕዮ ኢልኪ መጽኢኽ ዘለኺ ኣምላኽ እግዚአብሔር ኣምላኽ እስራኤል ምሉእ ይኹን ኢሉ መለሰላ ንሳ ኸኣ ጐይታዬ ከም ሓንቲ ካብተን ግዝእትኻ እኳ ዘይኮንኩስ ንልቢ ግዝእትኻ ተዛሪብካ ኣጸናኒዕካኒ ኢኻ እሞ ኣብ ቅድሜኻ መጎስ ረክብ በለት ቦኣዝ ድማ በታ ግዜ ምሳሕ ናብ ዝቐረብ እሞ ካብዚ እንጌራ ብልዒ ቁራስ ከኣ أبز متصيت طلق يبلا نصادم أب تقاطم عصادو تقمطت طبو سويت كا هبا نصادم بلعت أجيباون عترفت كتقرمس تنسى دما بوأز نتوم جزات أما أخل إن أتخذ كرم أي تحفروا كاب عثرتي مزحكم كا كتأريو حدقلا أي تخوري لون إلو أززم كاب تقرات كا خسع مشت كرمت نتزق كرمته دما زبطته حدي إفاز أكز سجم دما كونه تيراتو أنا بكتما أتوت حماتا دما اتزقرمتو رأيتو اتترفت قابون أو تيا هبتا اتحماتا خا لومي أبيك أريمكي أبيك عيوخي اتي اتلاليكي بروخ يخون بلتا نسام مسمن كم زعيت سم اتلومي او زعيت سب أي بوأز إيو إلى نحماتا نقرتا نعمي نسبيت ودا نسو نهيوانن نموتانن محرتو زي قدف እግዚአብሔር ይባርኮ በለት ናአሚ መሊሳ ድማ እዚ ሰብኣይ እዚ መቅረብናዩ ንሱ ካብቶም ዝወርሱናዩ በለታ ሩት እታ ማኣዋዊትካ ንሱ ብዘላ ዓፂደይ ክሳዕ ዝውዱ ምሶም ጉዛእተይ ልገቢ ኢሉኒ በለታ ናአሚ ድማ ንሩት ሰበይት ወዳ ጓሌ ኣብ ካልእ ግራት ማንም ከይትንከክስ مسان جزاءته توصي تصبق يبلتا عطير سجمن عطير صرنا ينكسع زود أخا نتن جزاءات بواسعبات تقرم نبرت مسحامات عدما تقمت نبرت كلاتنا نسألي قويتها كم يهرنا معرف 3-4 تنوين تنكي كانوا بولينا جن أي كانوا بولينا جن قويتها كم يهرنا سكي نسألك زي أبير بارك خاللويا زي أبير ننفسه كفنا زخون قال كل جزء علوه هزبهم سأكبر نهزبه خيت زارب السقز بالأملاخ أيكون نمو قويتا ختزاربن قدمي خلوهم كم تسخاز دلخا يوخم وقبرني بلوك جابير مسكن قال كان با يمصا سخا تزارب قويتا قال كا حقيو قال كا يساغريو قال كا يناغفيو قال كا يبرتعو يحيلي ما بقال كا تزاربن بلو هاليلويا Hallelujah. Thank you, Lord. Thank you, God. Thank you, Lord. قويتا أنا مسجنا كالونا. قويتا نبارك كالونا. نسخة. أفكم كيف تحنس أبتصليو. قال كات هزاربني بلو. Hallelujah. بيت تمچه ويا تمچه عالم اللسن ودوهالا يا قبطن شنقرت البلا قال كيدان قباو لراسي
አመልካለሁ ኢየሱሴ አልመለስም ወደ ኋላ የግብፅን ሽንኩርት አልበላም ቃል ኪዳን ገባው ለራሴ አመልካለሁ ኢየሱሴ ተመቸኝ ቤት ተመቸኝ ተመቸኝ ጉያ ተመቸኝ አልመለስም ወደ ኋላ የግብፅን ሽንኩርት አልበላ ቃል ኪዳን ገባው ለራሴ አመልካለሁ አልመለስም ወደ ኋላ የግብፅን ሽንኩርት አልበላ ቃል ኪዳን ገባው ለራሴ አመልካለሁ ኢየሱሴ ስም ጋሻዬና ከለላዬ ነህ ሆነልኛል ጌታ በዘመኔ ሳልሰጋ ኖራለሁ ልቤ አርፎ በኃያል ክንድ ተደግፎ ማራዲያና ማሳ ስም ጋሻዬና ከለላዬ ነህ ሆነልኛል በዘመኔ ሳልሰጋ ኖራለሁ ልቤ አርፎ በኃያል ክንድ ተደግፎ ክበር አንተ ብቻ የለህ አቻ ንገስ አንተ ብቻ የለህ እስከና ሞዳታ ስም ጋሻዬና ከለላዬ ነህ ሆነልኛል ጌታ በዘመኔ ማራዲያ ካያራ ሳልሰጋ ኖራለሁ ልቤ አርፎ በኃያል ክንድ ተደግፎ ስም ጋሻዬና ከለላዬ ነው ሆነልኛል ጌታ በዘመኔ ማራ ሳልሰጋ ኖራለሁ ልቤ አርፎ በኃያል ክንድ ተደግፎ ክበር አንተ ብቻ የለህ አቻ ንገስ አንተ ብቻ የለህ አቻ ተመቸኝ ቤት ተመቸኝ ጉያ ተመቸኝ አልመለስም ወደ ኋላ የግብፅን ሽንኩርት አልበላም ቃል ኪዳን ገባው ለራሴ አመልካለሁ ኢየሱሴ አልመለስም ወደ ኋላ የግብፅን ሽንኩርት አልበላም ቃል ኪዳን ገባው ለራሴ አመልካለሁ ኢየሱሴ አልመለስም ወደ ኋላ የግብፅን ሽንኩርት አልበላም ቃል ኪዳን ገባው ለራሴ አመልካለሁ ኢየሱሴ አልመለስም ወደ ኋላ የግብፅን ሽንኩርት አልበላም ቃል ኪዳን ገባው ለራሴ አመልካለሁ ኢየሱሴ አልመለስም ወደ ኋላ የግብፅን ሽንኩርት አልበላም ቃል ኪዳን ገባው ለራሴ አመልካለሁ ኢየሱሴ አልመለስም ወደ ኋላ የግብፅን ሽንኩርት አልበላም ቃል ኪዳን ገባው ለራሴ አመልካለሁ ኢየሱሴ ተመቸኝ ቤት ተመቸኝ ጉያ ተመቸኝ አልመለስም ወደ ኋላ የግብፅን ሽንኩርት አልበላም ቃል ኪዳን ገባው ለራሴ አመልካለሁ ኢየሱሴ አልመለስም ወደ ኋላ የግብፅን ሽንኩርት አልበላም ቃል ኪዳን ገባው ለራሴ አመልካለሁ ኢየሱሴ ሃሌሉያ
ጥዕምና ኣለዋ ቤቱ ካብ ኢየሱስ ዝበለጸ ናብራ የለን ኣብዚ ምድሪ እዚ ኩሉ ተመናዊ ትብል ኩሉ ሓላፊ ኩሉ ክሳዕ ትረኽቦ እምበር ምስ ረኸብካዮ ዘይምኖ የለን ኢየሱስ ግና ትማልሎምን ንዘለዓለም ንሱ እዩ መቐረቱ ኣይቅንስ ሃሌሉያ ጣዕሙ ኣይውዳእ ሃሌሉያ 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 ምሳኻ ምንባር ጥዕሚ እሞ ነመስግነካ ኣለና ክብሪ ንበካ ኣለና ነብስና ምሳኻ ጥዒምዋ ኣሎ ተሰማሚዕና ኣሎ እሞ ነመስግነካ ኣለና ብምሕረትካ ኣብ ቤትካ ተንብረና ዘለኻ ብጸጋኻ ኣብ ቤትካ ተንብረና ዘለኻ ብፍቕርኻ ትሕብሕበና ብጉስነትካ ተኣልየና ዘለኻ እግዚኣብሔር ኣቦ ነመስግነካ ኣለና ነሃዲና ቃልካ ክንሰምዕ ድማ ስለ ዝሃብካና ነመስግን ስለ ኩሉ ነገር ነመስግን ቃልካ ይምጻልና ተዛረበና ከም ድሌትካ ክብሪ ኩሉ ንዓኻ ብሽም ኢየሱስ አሜን ጎይታ ይባርኽኩም አልመለስም ወደ ኋላ የግብፅን ሽንጉርታን በላም ቃል ኪዳን ገባው ለራሴ አሞልካለሁ ኢየሱሴ ክብርና አምላክ ይሁን ኢየሱስ ጎይታይ ኧረ ኢየሱስ ጎይታይ ክብርና አምላክ ይሁን አምላክ መስገን ሕፅር ዝበለት ቃል አምላክ ክዛረብ አምላክ መስገን ብስተኻለን መጠን ማለት ዝሓለፈ ጊዜ ዝራእናዮ አረስቲ ቃል አምላክ እንታይ ዝብል ነይሩ ሰለስተ ሰባት ኣብ ሓደ እዋን እዩ ዝብል ዝሓለፈ ዝራእናዮ ቶም ሰለስተ ሰባት ማለት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክልተ ድማ ዓመፅቲ ምስኡ ተሰቕሉ ናቶም ዘሎ ኮመን ነገር እንደገና እውን ኣብ ህይወቶም ዘሎ ዝተፈላለየ ነገር ኣተሓሳስባ ኣመለኻኽታ ውሳነ ኩሉ ዓይነት ናቶም ነገር ኢና ርኢና ዝሓለፈ ጊዜ ሎማዓንቲ እውን ካብኡ ከይወፀና ትርእስትና ሰለስተ ሰባት ኣብ ሓደ እዋን እዩ ሎማዓንቲ እውን ትርእስትና እዘን ሰለስተ ሰባት ሎሚ ንወስደን ሰለስቲአን ደቂ ኣንስቲአን ናኦሚ ሩት ዖርጳ ይበሃላ ኣብ መፅሓፍ ሩት ንረኽበን ሰለስተ ኣንስቲአን ማለት እዩ ስለዚ ናተን ኮመን ዝገብረን ነገር ኣብ ህይወተን ዘሎ ድማኒ ዝተፈላለየ ነገራት ክንርኢና እቲ ዝተፈላለየ ናተን ነገር ድማኒ ውሳነአን ይኹን ኣተሓሳስበአን ይኹን ኩሉ ነገራተን ናብቲ ክበፅሓሉ ዘለዎን ደስትንአን ከመይ ገይሩ ከም ዘማእዘነ ድማ ክንርኢና ማለት እዩ ስለዚ ናይ ሰለስተአን ህይወት ታሪክ زحبيلنا خمزينا كنا قمطو نفس وقفنا ككاب زدلنا انت خنقبرنا بيك كنقبرنا مغنياتو ناي كلاتنا أبزلنا هيوتنا كابزن نايزن سلسة أنست زوت هيوت هيكونا ناي كلاتنا هيوت تدميرو كابزن سلسة أنست زياتا أب حدا يزسكو عملت سلازي ناي سلسة هيوت النار أنا خنكيدنا هيوتنا دما كاو زدل زبلة النار خمنا خن كي تصفى يقبر أملاك مسكن لا زن سلسة سبعة زيادة بس حفرتنا خم زن بمنايو نرخبن مالتيو أب زمن مسافتيو إذا سدرازي أبيت لهم تنبر بيت سبيع 4 أبلات زلوا مرحنا يتاجزا رأسنا يتاجزا اللي ملكي بحال سم سبيتو خانامي كل تدق قدما لوا محلون كيلن بالو أب إفراتا أب بيت لهم إفراتا أب يهودا أمز نور إذا عد زيا قويتا يسوع تولد العدل داوود ون كابزوم سدرازي أمي أبزا بوتازي أونيو تولدوا مالتي زمن مسافنتي سلازقنا أب زمن مسافنتي إجزابير أملاخ قال زمر حوام سبات يتنسى اللهم مس أملاخ يقعزو أب قال جزيد ما ثم مسافنتي أب زي لو جزيد ما أب إجزابير يعمت أمك إجزابير ماني بتمام زري أمزلو كالوت سبات دماني كجزء مقطعتي أحلفه وينت إمتى أحلفه يهبهم زنبرلو جزء مالتو سلذي إسرائيل up and down زغنا هو زحلفوا له زمن ترى الله كم فقط رأسه من كم دلتهم زنبرلو زنبر جزء ترى الله زمن مسافنتي سب أبكرمي أنتو قنوع مسيل ترى إزبلا كل يجبر نبرة يبلنا بزمن مسافنتي مالتو كم فقط أملاك زي كونسي وين كم زبلهم ويكم تردهم عينات يمزنبرو زنبرو مالتو سلذي እግዚአብሔር አምላክ ካብቲ በደል ዝሽዑ ዝነበረ ምስ በደሉ ነቲ ሃገር ብጥሜት ከም ዝቐጽዓ ኣብቲ ሃገር ጥሜት ከም ዝኾነ ቃል አምላክ ይነግረና ማለት እዩ ስለዚ ኣባላት ስድራ እዚኣ በቃ ካብ ጥሜት ክትገላገል ምእንቲ ናብ ጎረቤት ዓዲ ናብ ሞአብ ዝበሃል ዓዲ ከም ዝተሰደዱ ኢና ንርኢ ማለት እዩ ስለዚ ናኦሚ ብቐዳምነት ክንሪኣ ናኦሚ እስራኤላዊት እያ ካብ ይሁዳ ቤት ልህምያ بعلت حدار أدخلتها أودات دما إياه كم كل سب نقول سب زصلوا والشجر دماني تميت نابتها جر متيو كم كل سب دما تميت تنكي وانا زابي تسبزيا أتي أبي وتانريو قدام عنا جرجنا
اتزمت الشجر جنا تزمت التشالنج أبي هو تادم ماني بتزقب بعد كونسي بجيجا وسانة بزخونة يا مفتح خطقرب فتينا مالت أبي هو تشالنج سيقطمي نعمي كابت تجاجيتو حدا نجر كابي وتانا ما تدعلو نشجرا نغتفتحو إلى زو صارته مسدر أدو صارته وسانة it was wrong مالت جيجاي مغنياتو أبيت إنجرا خوينا إجزابير نزبق تعوق هم هزبا إجزابير كتسبنا بإجزابير كتملس تخكلني يا سوليشن قنا خبتنا قرنا قتهدم قنا نامو أب كتكير كلا أمو أب فقط أملاك تزخون ناو أتيا قتعكل وين ما أو مسكرة فقط قويتان تزخون تبدي حريو زمس أنا قراتا كله فرد فل مخونا نيرو قن بنت أرو كوادا أب مو أب مسأتوت immediately سبعة خموت كلنا أندريو دك أتمر عمت نحلون كما تخلوينا نرئي مالك أب هيوت حواته هيوت وسانة زملاء إذا كله أب هيوتنا مالت زحج زلنا يو قرصنا هيوتنا ناي كله أب زماناتنا كله زوسنا يو وسانة ناي كله وساناتنا وتسيتي أب هيوت انتهي توسن بتعم أقداسي هيوت challenge خمت خلو هيوت وسانة كتليا خلو كم زدل خيو وين كم زبلك زي كنا كم فقد أملاق بمنفس كل السمرح خطوسني أملاق ذلك أمين دوق سمع نحنا كم أمنتي كم سحبت خريستوس جابير مسجن كم أباقي عقويتا أملاق كم زوفرنان أملاق كم زأتونان كم زوت أنان سبات أبي وثنا زخون عينة وسان غنوسن كلنا أملاق بمطيا كم فقد أملاق كنوسن أملاق يدلينا أيوه إذا بيت سبزيا زو سنته وسانة أبي وتخن ريق لنا بزوح ديزاستر أصعب الله كونس إذا زي بهال ديزاستر أمتي الله يبتجا زمالته مغنياتو أبي وت كنوسن كلنا نايت دوسنا وتيت أبي الناس اللي زخونا مالته لا تقول لي جزء كنوسن كلنا كم فقد أملاخن كم قال أملاخن بمنفس قدوس لما تمرحنا كم دليتنا يكونان مغنياتو نحنا حنسب قويتا هيوتنا مصحابنا يو إتا هيوتنا تيا نسخ أتوانا نسخ أتأناني زقبا أمين كسمع أمين ده زب أملاخ هو خم دليتنا يكوننا نحنا أباقي عملاكم كون تسوي عنا هزبنا نحنا أتألا يكوننا تقل قواس آخر خباب زي كل بوتا ترخبا تغلقها نربع تقرات راي دو زب البوتا حقيرة أبشاف قم تصرف خوينا أو بقى نعيل كي تسمع خم دليتها تكون نحنا أتألا يكوننا أمين ده سمع نحنا أباقي عنا مزمور ميتي زي أبير قواسنا خمس خونة نحن هذا أباقي إيدو تخب كمان ما قواسي خمس خونة ينقرنا سلزي أحواته أبي هو تنوسنا زبلة بتعامي أقداسي مو خم فقد أملاخ كنوسن تبغي أبي هو زين وسن مو كون تبغي يكونن كاب زي وسن سب وسينو تجاجي زرم كمان يحايش زي وسن سب كنت تبغي يكونن في الله يسب أي طويل مالتي كنوسن تبغي إجابير بار وسن تنكون وسنا أبزرني وزبلة أكنا بالإجابير بارخ تبغي أتعامين دوك سمع هو مغنياته هيوت وسانة زملوي هيوت وسانة زحت تقول عزو إجابير مزجن زيد وسن مغان تبغى يكون لانجا خدكون تبغى يكون كتوسن كن إجابير مزجن كم فقط أملاخ زخنة وسانة أبي وات كخمت سجن السو زبلت أنا جري سلذي نعمي دحري بتزجبرته كله خسارة أبي واتاس لزجات أما كم دي لخزارب كلها تريوا مستملست زي أستنا عم دمبر يايلا نعمي لكن كيت عني لاتن نعمي مالت تعمتي مكرتي مالت ساقن انتهي لاتن اتقول له زخل انتهي غير لي زقرمي امريرني مدحر حجي مارا بلاني شمي قيرو مارا يزبها انيلا كلاي انا ملي اخدكم اغزيابير كن طرين انتهي غيرني ملي سني الى ثالثاي اغزيابير كم مسكر لي الى مسكرنت نايجي أبير كوفي أبي هو تي أتبد الله ربعي أتخلو زخل كباخفى الليل مايلا بروغات حواتي أملاخ متأبق مبر مخفي يكونن أمين كسمع أملاخ قدلخا يمل رايكا يمل نجركا يتأبق مبر أملاخ ممرر يكونه أملاخ ملأتك زقدل ويكا بادوس جبر أملاخ يكونن زقف أملاخ بحمق دما زمسكر أملاخ يكونن أملاخ كل جزء إنبشين إحنا بعشنتنا زبالاشنا يا منقدي كل جزء خط أبو قيسنا برجابير بوسانتاتنا بعشنتنا زبالاشنا يا أبيوتنا مس أبزخون نجاراتنا نخلو نتغاخل كمان ينبرك جابير آمين لو سمع أبزكو خلاتنا سب كوي نازلناكو
ጎይታ በመሕረቱ እና አለየ ስለዛ አለየና ይምበረይ ከመልሰና ዘይክል ውሳነታት አብይወትከ ብዙሕ ጌርና ለና ዕሽነት ዝመሎ ውሳነታት ማለት ግን እዛ ሰበይት እዚኣ ግና በቃ ከተንጸርጽር ከላ ኣብ ኣምላኽ ከተግረምርም ከላ ርእሳ ብሌም ተትገብሪ ዝሓሸ ነይሩ ምክንያቱ ምሳሌ 19:3 ከምዚ ኢሉ ሰብ ብዕሽነቱ መንገዱ ይገላበጥ ተመሊሱ ልቡ ናብ እግዚአብሔር የንጸርጽር ኢሉ እዛ ሰበይት እዚኣ ዝገበረቶ ልክ ከምኡ ብዕሽነታ መንገዳ ገላቢጣ ድሓር ግን ተመሊሳ ድማ ኣብ እግዚአብሔር ድማ ከተንጸርጽር ከላ ንሪኣ ስለዚ ኣብ ህይወትና ዝወፅእ ኩሉ ናይ ውሳነና ኮንስኮንስ ተሓትት ንሕና ኢና ድሓር ከም ፈቓድ ኣምላኽ ጌርናዮ ፍሩትፉል ክንከውን ኢና እንድሕር ዳ ዕሽነት ኮይኑ ግና ዋጋ ኣለዎ ብራ ስለዚ ኩሉ ግዜ ኣብ ህይወት ንውስኖ ዘበለ ካብ ንኣሚ ንመሃሮ ነገር እንታይ እዩ ውሳነና ከም ፈቓድ ኣምላኽ ክኾን ኣሜን ዶ ክሰምዕ ኣብ ህይወትና ንውስኖ ኣብ ሓዳርና ንውስኖ ኣብ ደቅና ንውስኖ ኣብ ኩሉ ነገርና ምእታ ምውፃና ንውስኖ ውሳነታት ኩሉ ከም ፈቓድ ኣምላኽ ንሕና ጎይታ ክመርሓና እንኽእል ህዝቢ ኢና ምክንያቱ ጓሳ ኣለና እግዚኣብሔር ባርኽ ኣሜን ዶ ክሰምዕ ካልኣይ እዛ ሰበይቲ እዚኣ ወይ ድማ ካብ ንኣቢ ንመሃሮ ነገር ተዳ ኣሎ ደድሕር እንጌራ ትኸይድ ሰበይቲ ድማ እንጌራ ኣሎ ድሕር ተባሂላ ጲው ኢልካ መኻድ ህይወታ ደድሕሪ እንጌራ እዩ ንሕና ካብታ ጎይታ ሰዓቡን ዝበለና ደድሕሪ እምበር ደድሕሪ ነገራት ክንከይድ ኣይተፀዋዕናን ኣሜን ክሰምዕ ኣሜን ክሰምዕ ስብከት ቅይር ዶ ይቀየር ስብከት ጣዕመኩም እንዲ ኣነ ጥዕምን ንዛረብ ኣለኹ እግዚኣብሔር ባረኽ ክብርና ኣምላኽ ይኹን ኣሜን ዶ ጎይታ ንማቴዎስ ታይልዎ ኣብቲ በሪ ተጎ ተቐሚጡ ታክስ ከቕርፅ ምስ ረኣዮ ሰዓበኒ ኢልዎ ንጴጥሮስ ኣብቲ ገምገም ባሕሪ ምስ ረኸቦ ሰዓበኒ ኢልዎ ንኩሎም ኣብታ ዝረኸቦም ቦታ ሰዓበኒ ክስዕብዎ ይገይሩ ካብታ መዓልቲ እቲኣ ሰዓቡኒ ካብ ዝበለና ጎይታ ጀሚሩ ኩሉ ግዜ ደድሕሪ ፈለው ክንገብር ይፅበየና እግዚኣብሔር ደድሕሪ ክንከይድ እምበር ደድሕሪ ነገራት ክንከይድ ኣይኮን እዛ ሰበይቲ እዚኣ እንጀራ ኣብዚ ኣሎ ተተባሂላ ምኻዲ ድሓር እውን ድሕሪ 10 ዓመት እግዚአብሔር እንጀራ ከም ዝሃቦም ንህዝባ ምስ ሰብዐት ደድሕሪ እንጀራ እዩ ኣምላኽ ይሰውረና ደድሕሪ ነገር ካብ ምኻድ ህይወትና ብኡ ከይዛዘም ምእንቲ ደድሕሪ ኣምላኽ ክንከይድ ጎይታ ይደግፈና ኣሜን ዶ ብሩኻት እወ ማለትሲ ደድሕሪ ነገራት ክንከይድ ዘመንና ከይውዳእ ዘመን ሓፂር ይባይዞ ወይ ዘመን ተወዲኡ ሕጂ እዛ ዘላ ንእሽተይ ተሪፋ ደላ ቁም ነገር ጌርና ላ ክንሓልፍ ምእንቲ ደድሕሪ ጎይታ ይኹነና ካብዚ መዓልቲ ንንዮ ዘሎ ግዜና ደድሕሪ ጎይታ ሓሳብ መንፈስ እናፈለጥና ምስ ጎይታ ክንጓዓዝ ይግባአና ኣሕዋተይ ከከም ድሌትና ከከም ውሳነና ከከም ዝጥዕመና ዘይኮነሲ እግዚኣብሔር ከም ዝደለዮ ወይ ድማ ንእግዚኣብሔር እናሰዓብና ክንከይድ ኣምላኽ ይደልየና ኣሕዋተይ ኣምላኽ ሰዓቡኒ እንድሕር ኢልና ተወድያ ንዑና ፈለው ንገብሮ ናብ ዝደለዮ ድማ ይውሰደና መወዳእታ ኣይክንከስር ኢና ንሱ እንድሕር ደኣ መሪሕና ብኡ ደድሕሪ እንድሕር ደኣ ንኸይ ተደኣ ኮይና ተወድያ ዳዊት ከም ኢሉ እግዚኣብሔር ጓሳየ እዩ ዝጎድለኒ የብለይን ኣብ ልሙዕ ሻኻ የውዕለኒ ናብ ዝዓርፈሉ ማ ህይወት ድማኒ ይመርሓኒ እቲ ደስቲኔሽን ኣምላኽ መሪሕካ እንድሕር ትኸይድ ኮንካ ናብ ፍርትፉልነስ ክትኣቱ ብግዲ ክብርና ኣምላኽ ይኹን ኢየሱስ ጎይታ እዩ ሳልሳይ ካብ ህይወት ንኣሚ እንመሃሮ ነገር ተዳዕሉ ድማ ንኣሚ ድማ ፅቡቕ ዘለዋ ነገር ድማ እንታይ እዩ ምሽሕ እኳ ናብ ሞኣብ ተሰዲዳ ከዓ እንተኸደት እንደገና ድማ እንታይ ፅቡቕ ኣለዋ ኩሉ ግዜ እዝና ትፀሉ ነይራ ኣብቲ ዓዳ ነገራት ከመይ ይኸውን ኣሎስ ኩሉ ግዜ ኒውስ ከዓ ንትከታተል ነይራ ማለት እዩ ድሓር ሓደ መዓልቲ እግዚኣብሔር ንህዝቡ ከም ዝበፅሖ እንታይ ገይራ ሰምዐት ትብለና ክብርና ኣምላኽ ይኹን እግዚአብሔር ንህዝቡ ከም ዝበፅሐ ምስ ሰምዐት ናብ ዓደይ ክምለስ ኢላ እግዚአብሔር ይመስገን ፅቡቕ ነገር ዘለዋ ድማኒ ኣብቲ ተጋግየቶ ኣብኡ ክትነብር ኣብኡ ጠንቀል ዓልዓኢላ ክትነብር ድማ ንርእሳ ድማኒ ኣይወፈይት እንታይ ደኣ ክምለስ ኣለኒ ኢላ ድማ ንርእሳ የእሚናታ ናብቲ ኣምላኽ ዝረኣየላ እቲ ትኽክል ቦታኣ ናብኡ ክትምለስ ከላ ድማ ንሪኣ ንኣሚ ካብዘን ሰለስተ እዚኣ ዲፋይን ክንገብራ ከለና ኣማኒት ኮይና ኪዳን ኣምላኽ ዘለዋ ንኣምላኽ ትፈልጥ ሰብ ኮይና ግን ህይወታ መትሓዝ ዘይብሉ ኣማኒት እያ ናይ ጎይታ ሰብ ኮይና ግን እቲ ህይወታ ቅርፂ ዘይብሉ ብኣምላኽ ዘይምራሕ ወይ ድማኒ ኣማኒት ግን ብርእሳ ትኸይድ ኣማኒት እያ ፋይናል ግን ክምለስ ኢላ ካብዚ ክትምለስ ድማ ኣምላኽ ረዲዋ ናብ ሃገር ይሁዳ ድማኒ ከም ተመልሰት ይነግረና ስቲል ፋይቲንግ ምስ ኣምላኽ ኣለዋ ምንፅርፃር ኮምፕሌን ኣለዋ እቲ ደንፀርፀረቶ እናተመልሰት ከላዩ ግን ፅቡቕ ነገራ ግን ምምላስ ዝበሃል ነገር ተረዲእዋስ ክትምለስ ድማ
كلاينا نريا سلازي أبي هيوتنا حواتي ميستيكس كل جزء خجاتنا كلهم ممكن كل جزء زملس هيوت اللب أملاخ يهبنا آمين سمع أبجي جانا نعفر سبعة ديكوناس جن قلتيفنا دما ناب أملاخ كنملس منفس قدوس كنقرنا خلوا خمسة فانا خبرنا خلص immediately نين الصحة هيوت زلنا سبعة كنكون يتصبوا سلازي كاب أنا مهرام أزيم دحراي ما برا عين ريو خبنا أمن ما نابتي بوت أمس متصد أبتي تغكل بوزيشن أمس متصد ماني اتناي بحق يقول لنزغنا هيوت هذا ما كنت أبار أقول لك أتريو سلماني نروت منتر كتكون أقول هذا ما أتريو نروت تزقب من قد يخد كيسا خل هذا ما تريوا نايبة حكي مغنياتو أبتي كيدان أملاخ نوح جزيت أنا حنديا تفولتيات هيوت تفولتيات نابرا تفولتيات كايدا كله تفولتيا زبيلاس لازم نبرة تريا مستملسات جنا تتركل بوت أمس مسات جنا جابير مسجن نتحدش كوينا نبتحدش مدرن نبتحدش كيدان زعتوت حدش نفس زخونات روت جنا نأخذ كيسا خلا نبتتركل ما أزلنا هيوت كتوصل خلا جن تريوا جابير مسجن أبزبط هذه زخون عين تحدش نفسي نبانا أمس مسات نبت أملاخ زراعي له بوتا كنا ما أزنو ناي كلاتنا حلا في الناتي آمين كسمع ناتي ناي حدا ترايدك ونسي ناي نفس وقفنا عيو يجابير مسكن كابتا جزاتي أخبتا معطوتي أخبزاتو جميرو كاب سلامتنا جميرنا جابير مسكن كنا قلقلو حلا في النات لنا حدش نفس البحال ناي كلاتنا أستوات أو وين ما أبيوتو contribute نجور نجار كلوانا لو معار نعمي زجبرتو نجار ترى الله تتخكل كتكرر زلوا هيوتنا أكايدان أبت زيد فلتو هزبنا هجرن كم زخونيا كثري أجميرا منتر كتكون أجميرا أملاخ مسكن كبرنا أملاخ يكون سلازي جزيا خي كيد مسنامي نجزيو أبزخ قرفكم كملا ساعة تخليتي عربة the same تاريخ اللوا نيش شيء مرعتيا ابن سنتها بعد بيتها استفليا مرعتيا مالتي سلازي أبأزيو حزن وينما أبأزيو زشجر نجار كم زلا نريء مالتي إن إذا سبيت زي أدماني بزو حاجة تقصتن جن بزو حد ما صبوا نجار تتقصلا سبيت دما أيقونة نزا سبيت زي أبي حصر زبالة define كن جبرا خلنا أبيت أملاخ زجمرت ني أملاخ نجار ني شيء زتعمتمو جن سعمود ده تاخد كي ديك على نفس دما هذا نفسها مغنياتو كملس يمسبلت نعمي كل التياتن بحسب كوينن مسأخ ملسا قعزوهم الجمرة بتقال سفير لنا له لذي كتود قدامي نايدا سبيت زي أنا مهار ناي كتود أو زي تخيل قعزو جميرة مالتي مغنيات نعسر تعمد دخون ويكاو لس دخون عمتات أبتجازاتي بحدار كتنبر جميرة سلذي نعم الله إسرائيل بزخون نسي أبي وط نايت حدار تغييرات الله رئات الله مالتي سلذي كم حنتي شرج صيلات تمتص وين ما حبرت تقبر جنك نيشي زي جمرتمو سع موداتاتي قعزو خد كودغن زي كالت امونغو حماتا سعيماتا انتي تقبرتيا زتملست سبيتي دمايا عرب امالت لذي تقدامي ناتا نغرتاي موداتا زي بلو قعزو زي جمرت ايا نتي جمرتو قعزو سع موداتا انت تقبري كالتن كتودون كتكدون اي كالتن كالاي وسانيتاتا اب كونتات انتي زتامتاي انت رايتها نعمي أرجع السبيتيا منم نجار يبلاني كم نعم خطره بوت تقلسي منم تصفى نجار يلان سلازي calculation جيراز وستوسن سبيتيا خازيا لازرياتها مصدي عباي من فنا وطايدة وتص إلى مات اتخالق تريو أي كالتن اتي بدحر نعم زولو خالق نجار رود زراعي توسخ تريو أي كالتن مالتي سلازي حماتها سعيما كم زخدت إنا ننبب مالتي اتي سالسايد ماني ناي دحريت هيوتا زقدفتو نيرو نعو كومبليتلي قريفاتو خد كيداي كالتن نابت ناي دحريت هيوتا ناو خم تملست إنا لأن بمعراب كلتا 14 حموشان سعيماتا مسكرت نعمي نرود كم جلاتا سمع زاقوا ليلتا سيت حمودكي ناب هزبان ناب أملاخان تاقيرا ليلتا تملي سالا سخدم مخمان تاقبري تملسي إلاتا نعمي كونفيجن سلازاتوا عبد خام سلازلان بري نقرميت كدفني زقبا حكين ده هو يهودا اخت وسطني زلوا جن زدا خام خريستيان كل جزء تتخكل عيو اي عيني راي وندو دحر صبو ديال منفساو هيوتكم ابتقاز مسكروا له سبده لهم ولا حتى قال املاك كيوصهم منو ما حد تفعلوا هاي تقبروا انيكم فتسيمكم حتى قال وانجيل
تسمع نجار سخيس معكم ولو معلت تمسحهم بونساتكم كما يلو خفانو سب تقبريهم مغنياتو عند حدا ديل بقى يلا مالت نعملك عقوم يا نيرة نتنا يمدر نجار طريقة حاليات لن سوق تكرخبامو حدارن كجبر عرفت تكرخبا نوع تقدم النتيبة تعيلو زنبرت كندقنا ناب أملاك كتتأجعن إيز جباز نار سلزا سبيت زيا أتقونتا تاري أقول نجار وسينا ناب هزبان ناب أملاكان ناي مؤاب أملاك كيموش يجبال كيموش ناي دم تأوت نناقش تقول عد أوداتن أوالد نناقش تقول عد بحوز حلف حما تأوتيو تأوت ناي مؤاب مالتي ناب وياتا مليسا ناب تناي قدم هيوتا ناب تقدم تقبروز نبرت ناب وياتا مليسا سلازي نتمن قد خسع موداتا أي كدتون نخلو باي باي لا كيدا مالتي سلازي عرب مالت خرسنا تجمرت ما جن أمونغو خرسنا أقاريس أهل ملا تتأفت نفسي أبدي حريتها صحفت نفسي بقى موداتا زي لذي أملاخ ترجمرنا يقصع موداتا خنودوم منتن بمنفس قدسي حق زنا آمين دو كريستنا تجميرو لايف تايم قعزو إجابير مسكن أمونغو زي قارس نقر أيكونن أبا فنش أنا خسع زلو تنفسنا خسع موداتا يتقعزو إجابير بارخ لذي إذا سبيت زي أجنا تجمرتو قعزو أي وداتون أملاخ كابزين خلاتنا يصورنا آمين دو آمين دو هو دحر دعني إذا هيوتكم ريخم ما نكعي لا من قد عقبت كوينو كبيدكم زخون خانكم نقول تحت تو قدمي دحر دا ريخان زيكم كوين أو لو متأرنفن بلو يواتاكمي آمين دو أواتاكمي هو دحرنا حكي كريستنا ترديكم كوينو زصلوا زغصلي وياكم قويت أفتقني ميت دحر دا بلا شو خينا قول زي أو لو مي جزانا تمالاني قويت وصدقني قويت يا تمالاني قويت وصدقني زي بارخ آمين هو نيواتكم كم تصليوا ندققون كم تصلي بك مغنياتو تزعبه هيوت مسقويتا مخاني آمين سمع كاو وطا هيوت يكون نحواته كاو كاب قويتا وطا هيوت من ما يكونني يسوس قويتا سلازي كسع موداتا يتقعزوما داويد أولس كم يلمش نتيمتيوس سواء خلق المسواتو كم يلو وياي وديلو خبرنا عملا يخون سناي قد لأمنتك تقاديليلو نتا أمن الدمان تايرة حليا I finished the race and I fought a good fight and I kept the faith period تقويا كسع موداتا خيرية بزح obstacles بزح challenges بزح تساقم نيروا قن بتساقم لك بتزفكرني كسع موداتا خيرة مغنياتو تب كريستوس كوينو غيرو كل سنة بعوض زمر حنايلو بأنا غيرو ما زافلت أطاب كل بتاز قلت أملاك سبحة يقولوا بني أملاك عوض كسع موداتا بزي قد challenges أبي هيوت نايب أولس زري بهالقط يموي جن كسع موداتا خيرو أملاك يبارك آمين دوخ سمع كريست الناس كبلو كسع موداتا هو نحنا حدا جزية كريستنا كم زي أي تردنا بروخات حواتي كم زي لومينا عنا حوي قودين لنا تشرش نتعرف سبات بقيناس أي تردنا نال يلا نيسيسي قوديلنا لنا عوده أزي نايش أكانات كعزوي آمين سمع أزي ناي حيالات كعزوي إجابير بارق نرسوم ذيش أكانو سبات أبتن ديلو سبات فتسيمهم زتردهم سبات كسع مودعتها كخدو دماني قبل بهم صبق يروم زقورت سبات يم يسوع قويتاي رامين سمع هو مالسي كمش أدي حنقول إني قال زبها الأب كرسنا عايزة أكام كتكون سو أي كتكون يا أملاخ ذلك كسع مودعتها بزي قدس أبي ما نبت أقام ذلك كتكير كتفنت أسق جابير بارخ نو ما تروات كسع مودعتها كتكيد إذا تسويت أملاخي يا نحن حدا جزاك تزنا قعدتنا خمسة أب توريزم ذلوا سوين ما توريست تقولنا بحق هلا عد صغيرة خرستنا نخومي نايقلنا هو أبتوريز بقى خمسة مزنا قاعدين عن نو خمسة بحنا قريلن تواجو خبر تتأيقوا واجا خبر كل خبر تمان قدو خبري نايج أكان دماي نايز قبض دماي نايز وصل دماي آمين كسمع ثلاثة قصة عمود داتاي كنا تطريقة توصلنا ويد ما ندحريت بلونا قراي كنا هيوت كحنسا بيبقى قبيسك قصة عمود داتا تسعبه هيوت يعمل لخ مسكن يسوع قويتاي يا بير بارخ سلازي إذا سبيت زيان مودات أزمو خاينا نريو نابروت كنسجر مغطيفة غودة روت لك أخم أن سبع يازموتا نشي مرعتها
بهيوت سب أيا يغون بهيوت نعمي يغون نعملخ زراعيته سب دماء نعملخ سي رياتويا أبهيوت نايدس درازي نجزي أبير تاجراتيا رياتويا كاب كيموش كما يفلي كم زبالة عملخ إسرائيل سي رياتويا جزي أبير مسكن سلازي كتملس كتبلك لا تردي وقت مليسا of course نحماتات أخبيرها بس كاب حماتا سجر دماني نعملخ رياتويا جزي أبير مسكن نعملخ صبوق يا راسي تردي وايب تلبا روت مالت بكا صبوق منفساوي خرسنا تجمرت مغاني خسع مودعتها دبصحت نفعت قوال مزموريا كبرنا أملاخ يخون سلازي كتمات خلا سيد حمود كي سعيماتنا خيدا لنا بهزمنا بأملاخا هاي سقدمات ملسيلاتا أبزوري أضل الدمس نعا من ما يكونن تايلاتا بجاخيلاتا حديقكي ندحريت كملس قدي أي تبلني لاتا أبتخديو أخيد أبتحضريو أحضر هزبغي هزبي أملاخ كدما أملاخي أبتا تموت الله أموت أبتا تقبر الله دما أقبر نعين نعاقن زفلينا موت أنت زي كوينو أجي أبير كم زي قبرني كم زخ أي وسخني إلى كم زقورت مسرعية تايلو مزرابة حدقت أزي خرسنا آمين دوغ سمع قرصي بك رود أزو خلو كتصعب أخلا نعملخ بتخكل دلياتيا of course كل عنا تغير لها قن معرف كل تعسر تغلطتن بكما بوأز من يا زمرعت زي أيلو مسحتته تجيب على عصارو تمزد ما مسملسه مال ازيا مسنا امي كان مدري مو اب تملست مو اباويت مرعت ايا مسبلم اها الو بزعبا سميت صنيحو قدم حجنا بديت فلطي عدخ تمصي بيتابخون ادخن كل حد كم زمصخ اذن غيرو من اللو عصب قدم ما يلواشو كاب تحتيتي اب تحت اخنافو خصجعيو يلك مصي خزلخ املاخ اسرائيل ملو يكون يلو ناملاخ اسرائيل كتصقعيا مصي اروت كبرنا املاخ يكون فكورس بزح نجار أمتي والله كابت قدام النزام تاجن نعملق إسرائيل كتصقع متى أب تحت أخناف نايك زي أبيرسي أو معرفة أكون إيه متى خبرنا عملق سلازم ختمت خلا تردي ويا متى ختمت خلا أتأبيقو نقويتا دلي متى يسوع قويتاي آمين دوخ سمع سلازم أتي أبجا جسا بتعامي نتصور زخنة أبجا جسا إيو تبجي جسا جابير مسكن كاليتي مسأت خيد تقصى بلي الله خن كده جماعة نايد حريت هي وتا كله خد قدف قرات وسنة وسنة السبع حواتي أبا أوكي أتحدق الله أدي أتحدق الله استولد الله مدري هزبة قد نحتم له خوزنا برات أملخة أزو كله ولا مقابر خي ترفع زقيرات سبع أبتقبر يقبر كله أحد خبرنا أملخة نايد حريت صبوق يا راس قال كرستنا نايد حريت قريب كان نايك أنميت مخاري أمين سمع يا تردي وايد صبوق يا ويتهايس كرسوس كم هر كليلو صعبان ندل ترى أبونا دين تايكبر يقبض حوا حافظ ولد سبيته جزار سكوار أنت تايكبر إلا يقبض أمون تايكبرني يصعبني لو جامع برخ جي قويتا كن صعبه خلنا كله خنقبض سلازا سبيتا قرأ زخنة مسعبيا كل حد جاء نقدم تخيد الله أملاخ مسكن ثالثاي والصانعة أبكون تاتا يكون زوسن بس جازوا له أبزوريا كل سلمات منهم تريو نجاري بلان تريا دلا نعومي دماني بكا سبايك تأتو زي تخل إيه نع أب نعومس نعازقون تسفاس ترى نجاري إنبشي خماني صبوك جرا أردياتها مساعد سلمات كم زخنة منياتو أنا تسفا كواتزولواني لوم سباين تزوتو مغا ودات تزول لاتن كسعسهم زعبيلو خص أنا حيخن I can't يا لا صبوك جرا 4 نط جرا عطيات لنا لازم كله سلمات فيشر نرايات جنا no مس أملاك كله يواص عني أمين دوك سامع I will follow you كخيدة سلازي والسنة تاتا بcalculation أيكونن بزر أيكونن نعمل خريات والسن أزيا بلح ويدما استردع سبيع روت مالت أملاك مسكن رابعي أمنت دمها she is faithful person loyal أبهيوت نيروت كابن مهرو she is very loyal بتعمي أمنتي أبهيوت حواتي تزعبي نقدر كتشبطوا زخنا كركم ومنات كونكم هاب كله خضر كابو تعارو آمين دوخ سامع قويتاونا مودة أتا قطع مصرنا أتا حياواي أمون بارع يخبلنا أمون النت is very
ኢምፖርታንት ቀንዲ ነገር ኣገዳሲ ነገር እዛ ሰብ እዚኣ ንሓማታስ እንታይ ነይራ እምንቲ ምልእቲ ኸላ ኣብ ጎና ጥረያ ምስ ኮነትካ ኣብ ጎና ኣይተለወጠት ኩሉ ግዜ ደስተም ዘይትቕየር ሰብ እያ ነይራ ሎያል እያ ነይራ እግዚኣብሔር ይባርኽ ኣይገደፈታን ብዙሕ ግዜ ሰብ ኣብ ግዜ ዓወትካ እንታይ ትገብር ዕጉብ ግዜ ዝብለካ ሓቂምሽ ኣብ ግዜ ከም ገለ ትኾነላ ግን ሕቁ እህበካ ማለት እዩ ናይ ሰብ ነገር እዩ ግን ንሕና ደቂ መዛሙርቲ ጎይታ ስለ ዝኾንና ኩሉ ግዜ ዘይልወጥ ባህሪ ወይ ከዓ እሙናት ሰባት ክንኮን ኣብ ህይወትና እሙናት ኣብ ሓዳርና እሙናት ኣብ ፍሬንድሽፕና እሙናት ክንኮን ይግባአና ንሕና ምስ ሰብ ዘለና ርክብ ብንጥስ ኣቢልካዮ ዓረብ ክትብል ምንም ዋጋ ዝጥይቐና ሰባት ማን ኣይኮናን ብዙሕ ግዜ ከም ህዝቢ ፍሬንድሽፕ ብእሙንነት ይተሓዝ ሓዳር ብእሙንነት ይተሓዝ ኩሉ ነገር ብእሙንነት ይተሓዝ ኣሜን ዶ ክሰምዕ ኣብ ኩሉ እዋንን ኣብ ኩሉ ግዜን እሙንነት ኣገዳሲ ኣብ ህይወት ሻድሻይ ኣብ ኩሉ ነገራት ብፍጹም ትሕትናን ብፍጹም ምእዛዝን ምስ ንኣሚ ትነብር ዝነበረት ሰበይቲ ድማ እያ ካብ ንኣሚ ወፃኢ ትእዛዝ ምንም ኣይትገብርን እያ እንታይ ኢላ በቃ ምሕረት ረኺበ ከቕርመኒ እሺ ዝበለኒ ሰብ ክቐርም ክኸይድ ምንታንሲ ክኸይድ ሕደግኒ ኢላታ ጓለይ ጓሄድ ኪዲ ይስለጥኪ ኢላ መሪቓ ድማ ኣፋነታ ኩሉ ትትገብሮ በትሕትና እትሓታ ብምእዛዝ ናይ ንኣሚ ድማ እያ ተኣቱ ትወፅእ ዝነበረት ኣሕዋቴ ኣብ ህይወትና ቅድም ኢሎም ዝፀንሑ መንፈሳዊ ህይወቶም ወይ ኣገልገልቲ ወይ ዝመርሑና ወይ ሜንተርና ዝኾኑ ሰባት ኣኽብሮትን ትሕትናን ምእዛዝን ክህልወና ክንደይ ፅቡቕ እዩ ንዓና ክጥዕመና ምንቲ ኣሜን ዶ ክሰምዕ እዋ ዓመት ዘበለ ካብ ህይወትና ሲ ደው ይበል ኣምላኽ እዚ ኦነር ክንገብር ይደልየና እግዚኣብሔር ይመስገን ከም ድሌትና ኣፍና ክንከፍት ወይ ከም ድሌትና ክንብል ዘይኮነሲ ታይዳ እግዚኣብሔር ይመስገን just honor እዛ ሰበይቲ እዚኣ በቃ ብትሕትና ጓለ ኢላታ ሃቤት ሕጂ ዓውዲ ኣለዎ ከዝር እዩ ቀውዖ ክገብር እሞ እንታይ ግበር ኢላታ ተሓፀቢ ተለኸይ ክዳንክ ድማ ለውጥ እሞ ከድኪ ተረኣዮ ኢላታ ምስ በልዕ ምስ ፀገበ ከድኪ ተረኣዮ ምክንያቱ ዝተቐረባ መቕረብና ዝወርሰኪ ሓደ ካብቶም ዝወርስኺ ንሱ ስለ ዝኾነ ኢላታ ሕራይ ከምታ ዝበልክኒ ከማ ክገብር እየ ብኩሉ ህይወታ ብፍጹም ሰምሽን እያ ምስ ንኣሚ ትነብር ዝነበረት ምክንያቱ ዳይሬክት ትገብራ ስለ ዝነበረት መንተራ ስለ ዝነበረት እግዚኣብሔር ይመስገን ንዓዓ ዝነበረ ኣኽብሮትን ትሕትናን ኣዝዩ ልዑል እዩ ሎሚ ኣቶም ኣሕዋተይ ንሕና ብሓቂ እቲ ዝግባእ ህይወት ይሃለወና ኣሜን ክሰምዕ ኣሜን ዶ ኣሜን ዶ እወ ማለት ክጥዕመና ምእንቲ ንዓና ክጥዕመና ምእንቲ ሎያል ኮይና ብትሕትና ክንኣቱ ክንወፅን ማለት ንዓና ይበረኸትና ምክንያቱ በቲ ዝግባእ ምኽባርን ምእዛዝን ትሕትናን ከነረኸና በረኸት ንዓና እዩ ዝበዝሐና ናብቲ ክንበፅሖ ዘለና ከይተዓንቀፍና ንክንበፅሕ ስሙዝ ዝኾነ መንገዲ እዩ ዝበዝሐና ኣምላኽ ነቶም ንዑ ዘገልግሉ ሰባት ክንፈልጦም ከነኽብሮም ሲ እነግረና እግዚኣብሔር ይመስገን ከምቲ ትኽክል መንገዲ መስመሩ ዝሓለፈ ዘይግባእ ካይዳ ደይኮነስ እቲ ትኽክል ጎለን ዝኾነ ወይ ከዓ ሚዛናዊ ዝኾነ ኣምላኽ ዝፅበዮ ግና ክንገብር ኣምላኽ ይደልየና እዩ ዓመፅ ዘበለ ካባና ክእለ ኩሉ ግዜ ኣምላኽ ይደሊ ስለ ዝፈለጥና ስለ ዝተቐባእና ዝኾነ ኮይና ካልእ ክንከውን ኣይግባአናን ዝኾና ትኾና ኩሉ ግዜ ማዕጥቆና እንታይ ክኾኑ ዘሎ ትሕትና እግዚኣብሔር ይመስገን ኣሜን ዶ ክሰምዕ ኣብ ዘመንና ብዙሕ ግዜ ንስእኖ ነገራት እዚ ኢታ ስለ ዝኾነ እዚ ከዓ ኦውን ክንገብሮ ይግባአና እዩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ጎይታን መምህርን ትብልን ኢሉ ዓለባ ተዓጢቑ እግር ደቀ መዛሙርቲ ክሓፅብ ጀሚሩ እዚ ጎይታና እዚ ኣርኣያና እዚ መምህርና ኣሜን ክሰምዕ ካብዚ ወፃኢ ህይወት ካልእ የለን ኣነ ጎይታን መምህርን ትብልን ከምኡ ገይረ ኣርኣያ ሂበኩም ኣለኹ ንሓድሕድኩም ከምኡ ግበሩ ፒሬድ መወሰኽታት ደይብሉ ሓሳብ እዩ ዝቕመጥ እዩ እግዚኣብሔር ይመስገን ካብዚ ንየማን ንፀገም ኣይንብልን ኢና ስለዚ ኣብ ንነብሮ ዘበለ ኩሉ ልዕሊና ዝኾነ ሰብ ሜንተር ኣብ ሓዳር ተኾይኑ ኣነስ ዘበልና እወ ትኽክል ሪስፔክት ንሰብኡትና ይሃልወና እሙናት ንኾን እግዚኣብሔር ባርኽ ብትሕትናን ብምእዛዝን ክንኣቱን ክንወፅን ይግባአና ዓመፅ ብኢየሱስ ስም ካብ ነብሲ ወከፍ ሰብ እግልብጦ ኣለኹ ዓመፅ ጌጋ እዩ ዓመፅ ኮንስኮንስ ኣለዎ ኩሉ ግዜ ሳብሚሲቭ ዝኾነ ስፒሪት ክህልወና ይግባእ እዩ ኣብ ሓዳርና ቦታ ሰብኣይ መሓዝ ዓመፅ እዩ
بلعلينا أملاك ذي شوما بعال سلطان زخونة كنت أحس كلنا عمتي أملاك يفتوني بروخات حواتي سامشن كلونا أملاك يدلي سلاز فلتك سلا ختزارب سلا زقالك وي نو كل جزء سامشن قويتان ممرن دي هو قنع بالكم but I'm just giving you an example أقول لك أمسامر تحاتيو بتتعاتكوا على بعد ما كدر الجمر زي ممرنا حواتي أبي وات أبنا برا أبزخنا يا زبالة بملو ستايلنا هيوتنا خونز جبا إذا عينت هيوت يملا أملا خمسكن سلاز فلتك سلاز جبرك سلك أرعر عمل بسم يس عمتي إذا خاب نفسه وكفنا جابر يلعلو إذا مرقم تراك تعتصري زجبرك سلازي نعمي روت بفتسم تحتنا بفتسم مئزاز أبقدمي حماتا تنبر نيرا تزقرمك بس حماتا هتقمط نبرت آمين بك عدل زلوا سبيتيا بزع نجار كتقبر تدليتيا نيش شيء مرعاتيا كتقمط تغلى نيفر كل جزء مس حماتا تقمط سمسيف يعني راني نعمي مالتي مبل شابعي مريحنة أملخ أبي وتادما زنبرا سبيتي دما إياك يا أبي المسكن مريحنة أملخ أبي وتا مالتي أملخ سلازة قدمته أملخ كل جزء هيوتا نبران دايركت قبره خليهم تريوه يقاني يا أجزابير يوصدك جابير نبت نسقط كدول زلوا كل ده مرح يزقيد تكرم حدا قرن مسبلته أوكي مسبلته كيدا مسكدت بكا بقر هاي والتقال بقرها تزعل بتوت مودعته كوفز بلت له قرات نايمان كوينس أنا حلنا نايباس كوينس أنا سقم تسبس بجزابير تاي خونا المسح قدس يتصنع مالتي هي دايركتس أو هاليلويا نايسب سقم تجزابير تاي زقبره بقى الزمرحول السوي دايركت زقبرنا السوي يصنع جزابير أبتتخكل نعون فرح نعون قدم تقينا نسب علي دوسنا يسوع قويتاي بعلقات وسات وان قال ما بعلقات كيدي خاملت إن هرد نوع تقدم وين كا أي كتحفرني خا أي كتنورني خابلك الله you will never be ashamed أي فتسيم قايت أي كتحفرني خا بروح حوين بروح حبتي نعود تخبيرك نعود تقدمك تبقى نجارك خونا لك أيوك جابير مسكن سلازي إذا سويت زيا نقولي هذا قدم مسألة غنت he directs her نسب على وسيدو مستتقل أبي وتا كتجات أمازلوا destination ناتا destiny مسأ أجت أما بلوا الرخيب هو جابير مسكن مسبوعس كترخب جيروا أملخ أي حفرني آمين سمع نعون تقدمك هيوتك بون نحرنا زمرحان زتقر حن كوينو السو بعلو يوسدك كاي إسياس حمسان شو من تنكملوا عند حرد أني فقط رأس خزي تقبر كوينك جابير دم أنت خجبر كايلو كمرحا كايو نفس خدمة كم جستة أتقل تويني كتكوني عيلو كبرنا أملخ فقط رأس خان تزيجيرك ويبعلخ علي ملين تزيلك ناب أملاخ عند حردا زوار الكسب فقط أملاخ تقدم طوانك أملاخ كمرحكاي نفسها كم زستة أدخلتي كم تي عينه زي نتصف عينه ما يخمو خدكون الكايلو جابير مسكن لذي أب أملاخ مقدم مرحنة تالو ذا سويت زي أم أري قاد نتجروا بعد دايركت جروا جابير بار وسيل بار لذي مرحنة أملاخ بيوتا نري الله جابير مسكن مبل تجعي قرب أملاخ كل جزء أبي وتاتريوا provision أملاخ ما نمك تقدل بما نمك تصنع تريوانيكم اتيز رأيته من مسألماتني رحت بقاس كلا جن مسمت أتقنا نأملاخ زلا قدمت provision أملاخ أبي وتاريوا أبز خدته زبلة قويتا provide قبرك جابير مسكن آمين دوق سامع بprovision أملاخ إخاتنا بر أملاخ زقدم سب provision أملاخ له صادق تحدي جزورو خلمنسي هاي قبر كنو أيرو مغنياتو بكا نأملاخ زقدمي provide قبره إجابير بخول نجار منفسه ونفسه وسجاوي provide قبره أملاخ بخول قدم لكم ترى لي أقدموا نعم بدكم تحسبوا بدكم من البات سجاد زلكم سبات نتأخذ كونوا خنا قركم أنا هي وقتكم من أملاخ ترى أقولوا أملاخ بعلو أبتزبط صحة وصحمي بعلو غصدم إجابير بعلو ناتكم ما يكونوا كوزا ما بزراخهم ما محجي وهبت أملاخ يم بعلو إجابير ناي إجابير يم نحنا أملاخ زدلنا نعود رايك أنا قال نعوخ أنا قدم طيب كانوا خلوا بعدي تسرحوا نحنا جوزا هيوتنا بعلنا أمتنا بعلنا نطفطف أيون نو السيدة جمر راسي خازودنا آمين دوك سمع جمر أمنتنا دم أمنتنا نقول طيب he the beginner and the finisher of faith the جمرن زود الناس provision سلازي كيدا
ፀጊባ ክሳዕተ ትርፍ መግቢ ተዋሂባ ክብርና ኣምላኽ ይኹን ምንም ደይብላ ብትገዛእስ ኣብቲ ኸይዳ ግን እንታይ ኮይና ፕሮቫይድ ገርላ እግዚኣብሔር ዳሕራከ ነፀላኽኻ ዘርጊሕዮ ኢልዋ ሸው 6 መስፈር ድማ እንደገና ድማ እንኪ ስኻ ጥራይ ክናብ ሓማትካ ከይትምለስ ምእንቲ ፕሮቪዥን ብፕሮቪዥን ኣምላኽ ኩሉ ግዜ ብኩሉ ፕሮቫይድ ገብር ኣምላኽ እዩ ኣሜን ደብሩኻት በጃኹም ኢለኩም እቲ ጣዕመ ክርስትና ንህይወትካ ከምዚ ጌርካ ናብ ኣምላኽ ክድርብያ ከለኻ እዩ ነዛ ርእስኻ ክድርብየሉ ከለኻ ድጣዕመ ህይወት ሽዑ ይብለኩም ኣለኹ ባዕልኻ ክትኣልያ ተፈቲንካ ድማ ድኸሰረ ህይወት ሽዑ ንዑ ግን ተኣምኖ ትውከሎ ብህይወትካ ብናብራኻ ብመጻኢኻ ብሓዳርካ ብኩሉ ትውከሎ እንካይልካ ትቦ እሱ ባዕሉ ቴኬር ገብር ስኻ በቃ ዓሪፍካ ትነብር ጎይታ ሎሚ ህይወትና ባዕሉ ይጠቕልልና ኣሜን ዶ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ቀረብ ኣምላኽ ጋድስ ፕሮቪዥን ድማ ኣብ ህይወት ያኹም ትሪእዎ መበል 10 ሓለዋ ኣምላኽ ድማ ኣብ ህይወታ ትሪእዎ ጋድስ ፕሮቴክሽን ድማ ትሪእዎ እግዚኣብሔር ፕሮቴክት ክገብራ ከሎ እግዚኣብሔር ከም ብሌድ ዓይኑ ክከናኸና ከሎ ኣብ ዝኸደቶ ዘበለ ማንም ከይትንክፋ ምእንቲ እግዚኣብሔር ብሓለዉ ድማ እንታይ ገብራ ነይሩ ይኽልክላ ክኸሊልዋ ነይሩ ኣምላኽ መስገን ኢልዋ ቦኣዝ ካብዚ ግራት እዚ ናብ ካልእ ከይትኸዲ ኢልዋ ምዛን ግዛእተይ ልገቢ ነዞም ግዛእተይ ኩሎም ከዓ ነጊሮዮም እየ እንታይ ከይኮኑ ከይትንክኺ ሓደ ፅንፂ ዓይኑ እንታይ ከይገብረልኪ ከይንፍረልኪ ተዛሪበ ኢልዋ ፕሮቴክሽን ኣሜን ዶ ጥቕዛ 16 እንታይ ኢልዋ ከይትኽሩ ኢላ ኻ ኢልዎም ውርድ ኢሉ ኻ እንድሓር ኢልዋ ከይትኽሩ ኢላ እምበሺ ኸማናይ ክትቀርም ከላ እንድሓር ድቕረም ሲኢና ፐርፐዝሊ ባዕልኹም ካብቲ ዕትርቲ ምዝሕቕ ኣቢልኩም ግደፉላ ኢልዎም ፕሬዝ ጋድ ኣሜን ዶ ካብቲ ዕትርቲ ኸማ እንታይ ገብሮ ምዝሕቕ ኣቢልኩም እዚ ንሩት ተባሂሉ እንታይ ይኹን ግደፎ ክትቀርሞ ምእንቲ ንሩት ሃበዋ ኢሉ እግዚኣብሔር ባረኽ ፕሮቴክትድ እያ ማንም እንታይ ከይገብራ ምእንቲ ከይትንክፋ እግዚኣብሔር ባረኽ ኣሕዋቴ ንሕና እኮ ብህይወት ዘለና እኮ ክትንከና ዘይደሊ ስለ ዘሎ ይኮነን ግን ስለተኸለልና እዩ ኣሜን ዶ ዮብ ተኸሊሉ ነበረ ብልና መጽሓፍ ቅዱስ ሓፂርካዮ እንዲኻ ከሊልካዮ እንዲኻ ኢልዎ ናይ እግዚኣብሔር ዲቫይን ፕሮቴክሽን ዘለና ህዝቢ ድማ ኢና ንሕና ተራ ሰባት ኣይኮናን ኣምላኽ ዝሓፀሮም ሰባት ኢና ኣብ ግልግልዩ መፀግዕ ዝረኸብና ህዝቢ ኢና እግዚኣብሔር ባረኽ ኢየሱስ ጎይታ እዩ ኣሜን ዶ ክሰምዕ ብሩኻት ኣሕዋተይ ስለዚ ሓለዋ ኣምላኽ ድማ ነይሩዋ 11 ክልተ ኣለዋን ውዴ መበል 11 ድማ እዛ ሰበይቲ እዚኣ እንታይ ነይሩዋ መሲልኩም እዛ ሰበይቲ እዚኣ ድማ መጎስ ኣምላኽ ኣብ ዝኸደቶ ዘንጠብጥበላ ሰብ እያ ፌቨር ናይ ኣምላኽ እንተዳ ኣለካ ዝኽልክለካ ኣብ ዘመንካ የለን ኣሜን ዶ ክሰምዕ ማዕፆ ኣስራዚ ሓሸምሸም እንዳበልካ ኢኻ ትኸይድ ዝኸድካዮ ማዕፆ ባዕልዩ ኣውቶማቲካሊ ዝኽፈተልካ ከምዚ ናይ ዝዓዲ ማለት እዩ ከምዚ ዓድና ሸጋጥ ከምዚ ኣይትብኒ ኢኻ ማዓሲዱ ክፍት እንዳልካ ኣይትብኒ ኢኻ እንታይ እዩ ሲምፕሊ ወይ ቅርብ መስበርካ ክፍት መፂኻ ንዓኻ ክፉት እዩ ክብርና ኣምላኽ እቲ ናይ ሓፂን ማዕፆ ድማ ናብ ከተማ ዝእቱ ዝነበረ ባዕሉ ተኸፍተሎም ዝብል ጥቕሲ ደንቢብኩም ኣለኹም هو بعلي دخفت معه خفت لك مقوس أملاك قدو ديكل من دق يلن كخفتو ديكل معتو يلن أبي واتك أملاككم يجبر يجابر با بكا معتو أسراز حشم شم زبل مقوس يبكا يجابر إذا سبيت زيا أب كل تهزبي أملاك ترزي بكا لعلي زخده مقوس يبوا يجابر مسكن كميلوا دق سبيت مخوانك بزلا دق هزبيت فلت أيلوا everyone knows صدقني مقوس تخم تقولنا أبتقول هزبي فأنا نستغام لنا إتا كابشوا حتى سووا تبلس تفكرك سيتو ودخل خيلنا praise God شو حتى سووا تيم زعقونه مسروت سقيلا يكونت شو حتى سووا مخا دلوا لا كان بعد ود جبره مالتي شو حتى بزي مسجبر كام نعاد ما بتمتا إيكوالي متس مالتي كأو ترى قلار سبيتي يسوع قويتاي نقويتا زقدم السبيتيا نقويتا بقلمي أزجبر السبيتيا كل حديقة نقويتا زقدمتيا أملاخ دما لعلو خلو قدم خلو زخون الله فيفر السبيتيا خبرنا أملاخن روت مالت برختي مالت روت مالت زيادة روت مالت طببنيا روت مالت نعم لاخسب روت مالت نكزيابير أبي وتا زقدست سب مالت يا يسوع قويتاي أنا ثلاثان شمونتن دك أنسيلوا أما تحققنا أملاخ تتقملن نقولن بتعمي زخبران زفتوان عدل تزوها بين مسمن كتعلل تدل تزبهل مسروت ما مراسكون يرى I want to chat with her كبرنا أملاخ يكون يسوع قويتاي أرى يسوع قويتاي هاليلويا زمار غيوت زلوا دس دبل هيوت زلوا تري غياس يسوع تري أملاخ تري أبي وتك جابير مسكن
ناي مودعتا بزقرم ناي أملاخ ملكت ناي بركة دما نفرت فلنس دما أتيوا إذا طاو تملك المحدي حصور تاريخ زنبرا نعود لياقن كل حد جاز ما تصدقنا نيسوس عباي وخد كون من أنت دما أبتي حرقنا يقويتها نا يسوس كرسو دما أو أتي دما فرت فل غير وأجابير بارخ آمين نو سمع مسبوع استمر أجابير مسجن ولد وليدا يوبيد دبحال يوبيد دما نسي وليدو نسي دما ننقص داوود وليدو نقص داوود دما نسلمون وليدو سلمون دما نربع وليدو ربع نابل نأبيا نأسا نيوسفات نابل يقتل كاو دما أتي أنا نسخاتكم من نفكروا تبجونا مدحانينا يسوع كريستوس عباي خويناتو يسوع قويته آمين دو أملاخ بكريستوس يسوع كل حديقنا نعم الصعابنا يو أمان قد أيترفنا نأملاخ ورستو نخرستوس ما ورستو خينو مس عبيتي نأملاخ سبات مش على أبراهام يساق يعقوب مس أم أب سما يقميتنا آمين دو سمع أو أزي كل حديقنا زي صعابنا يا قويته أتي زي جبأنا العلو كلنا تقنا بركتنا يسمى يدما أبلعنا أوريسنا نكجبير بارخ يسوع قويتاي سلازي روت موداتا نفرت في الناس أتيا نب أزيو أحبي معرق يأتي واجابير سلازي بروغات حواتي إذا سلست أنستي هيوتن أزي مثل أبي هيوتن زوسنا وسانة زخدوا كايدا بملو نتناي موداتا دستنا أن ما زينو ويا حواتي لو ما أبي هيوتنا نوسنا مش قويتها زلنا حبرت ناي موداتا أنا أنت قبرين كوسنا لايمو أبز زمان زين نروت عينات زمسلي وتكلونا إجابير بخلص أجايب زحنا قويتها وراكم نتسلي أينو جزية خير الله ساعات كل سنة شديش دققنا له جن كلام لاقينا تماهرنا أملاخ مسجن يا نسألي زقال سكي نحسبنا بقدم قويتها خوينا نسألي قويتها دي أبير بك أم مسلبنا خواه دمه كابز كل سمعنا يا سلسة تاريخ نايزن عن استزراعنا ين قويتها جي أبير مسجن سكي زتقمنا نناتنا بيك نقبر جي أبير مسجن كلنا عنا خي ملكات غير جنت ملكاتنا جن نوسد له ما عندي تقال كأمسانا يحبر من هو تتكملنا جابير بارك كلاتنا نسألك جابير مسجن مستقال السماع فاسر موسينا بزوج صوبع عمو مسجيزه قلتيفنا صلوت غيرنا كنود من أنت جزء وشيء الناس لازلنا እግዚአብሔር ይመስገን ኩላትና እስኪ ካብዘለና ያው ከተሲና ሞ አምላኻ መስግና በረከት እግዚአብሔር ተቀበልና ክንወጽና እግዚአብሔር ይባርክ እግዚአብሔር ይመስገን just for a minute ናሓንቲ ደቂቃ እግዚአብሔር ይባርክ እስኪ ዳውና ዘርጊህና ነዚ ጎይታ ዝነመስግን ነው እግዚአብሔር ይባርክ ተጠቀመሉ ህይወተይን በሉ ከምሩት አምላኽ ደተወሓበ ደተወፈ ህይወት በኢየሱስ ስም ይሃልወና نسخة نودات أغلتها قزيم انكا يوتي انكا تازلاتني ناخازي كون هاليلويا كل انتناي نودات اسكي እግዚአብሔር ይባረክ انكا تازلاتني ناخازي كون عيخونني انكا خلون تناي امين እግዚአብሔር አምላኽና ናቦናን በጎይታ በክርስቶስ ኢየሱስ ስም ደግምና ነመስግነካለና ኩሉ ዝተረፈ ዘመንና ህይወትና አኸንበይንኻ ከም ትዝግባእ ጌርና ክንስእበካ
بشم يسوع كريستوس እግዚአብሔር አቦይ ኣብቲ ሁሉ ውሳኔታትና ንስኻ ደግፈና መንፈስካ ጸጋኻ በኢየሱስ ክርስቶስ ስም ክበዝሃልና ንጽልያለና ስለዚህ መዓልት እዚ ተመስገን ስለዚህ ነበረና ጊዜ ሁሉ ንኣኻ ነኽብረካ ክብርን ምስጋናን ተጠቅልሉ ብሽም ኢየሱስ ክርስቶስ ንበይንኻ ይኹን እግዚአብሔር አምላክ ይባርክኩም እግዚአብሔር በመዓልት ጸበባ ይስማዕኩም ስም አምላክ ያዕቆብ ልዕል ይብርኩም ካብ መቅደሱ ረድኤቱ ይስደደልኩም ካብ ጽዮን ከኣ ይደግፍኩም ንመስዋዕቲ ብልኹም ዘበለ ይዘክሮ ንመስዋዕቲ ምህራርኩምን ይቀበሎ ሰሙንኩም ብሽም ኢየሱስ ክርስቶስ ይባረክ ብርሃንኩም መመሊሱ ይድመቅ እግዚአብሔር ይባርክኩም በሰላም ኪዱ